أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: أتى أعرابي النبي صلى الله عليه وسلم فقال: دلني على عمل إذا عملته دخلت الجنة. قال: تعبد الله ولا تشرك به شيئا، وتقيم الصلاة المكتوبة، وتؤدي الزكاة المفروضة، وتصوم رمضان. قال: والذي نفسي بيده لا أزيد على هذا شيئا ولا أنقص منه. فلما ولى قال النبي صلى الله عليه وسلم: من سره أن ينظر إلى رجل من أهل الجنة فلينظر إلى هذا. متفق عليه. ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، كەلدى بىر ئەرابىي، سەھرالىق ئەرەب، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، باشلىغىن سەن مېنى بىر ئەمەلغىكى، قاچانكى ئەمەل قىلسام مەن ئۇ ئەمەلنى جەننەتكە كىرىمەن. مەن ئۇ ئىشنى قىلسام جەننەتكە كىرىدىغان، مانا مۇشۇ ئەمەلگە مېنى باشلاپ قويسا يا رەسۇلۇللا دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا جەننەتكە كىرىدىغان ئىش بولسا، ئاللاغا ئىبادەت قىلىسەن ۋە ئۇ ئاللاغا ھېچقانداق بىر شەيئىدە شېرىكچۇ كەلتۈرمەيسەن. ۋە نامازنى تۇرغۇزىسەن، پەرز، مەكتۇب نامازنى تۇرغۇزىسەن ۋە پەرز قىلىنغان زاكاتنى ئادا قىلىسەن ۋە رامىزاننى تۇتىسەن، دېدى. دېگەندىكىن دېدى بۇ ئادەم، ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭكى نەپسىم ئۇ ئاللانىڭكى ئىلكىدىدۇر. ئاللانىڭكى ئىلكىدە بولغان مېنى زات ئاللا بىلەن قەسەمكى، زىيادە قىلمايمەن. مېنى بۇنىڭغا ھېچقانداق بىر شەيئىنى ۋە كېمىتمەيمەن. مېنى ئۇ نەرسىدىن ھېچقانداق بىر شەيئىنى كېمىتمەيمەن، دېدى. دېگەندىن كېيىن، فەلەمما ۋەللا. ئۇنىڭدىن كېيىن ئارقىنى قىلىپ كېتىۋىدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىكى خوش قىلسا شۇ ئادەمنىكى شۇكى قارىغاي ئۇ ئادەم بىر كىشىگە جەننەتنىڭ ئەھلىدىن. يەنى جەننەتنىڭكى ئەھلىگە قاراي، مەن ئۇ قارىسام مەن خوش بولىمەن دەپ، مېنى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم مەن جەننەت ئەھلىنى كۆرۈۋالسام بولاتتى، جەننەتتىكى كىشىنى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەليەنزۇر ئىلا ھازا. ئۇ ئادەم مۇشۇ ئادەمگىچۇ قارىسۇن. ئانداق بولغاندىن كېيىن پەس قارىسۇن ئۇ ئادەم، مانا مۇشۇ ئادەمگە قارىسۇن. مانا مۇشۇ ئادەمگە قارىغان بولسا، مانا ئۇ ئادەم جەننەتنىڭكى ئەھلىنى كۆرىدۇ، دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا بۇ ھەدىس ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم مانا رىۋايەت قىلىشتا لەپزىي ۋە مەنىۋى جەھەتتە ھەر ئىككىلىسى نېمە كەلگەن ھەدىس، ئىتتىپاق كەلگەنچۇ ھەدىس دەيدۇ ئەمدى. ئەمدى ۋە بار پەتۋە، مانا ھەممىمىزگە مەلۇم. ئەن ئەبى ھۇرەيرەتە دېگەن جار مەجرۇر، ئۇ مۇتەئەللىق مەھزۇپ. يەنى ۋە ئەن ئەبى ھۇرەيرەتە دېگەن يۇقىرىقىغا نېمە بولدى؟ يۇقىرىقى ئەن ئەنەسىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ ياكى باشتىكى ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا ئەتىپ بولغان بولىدۇ. بۇ يەردە ئەمدى ۋە ئەن ئەبى ھۇرەيرەتە دەپ يېزىلىدۇ. يەنى كۆپىنچە كىتابلاردا رازىياللاھۇ تائالا ئەنھۇنى قوشىدۇ. چۈنكى مانا ساھابىلارغا ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە ساھابىنى ھۆرمەتلىشىمىز ۋە ساھابىلارنىڭكى ئۆزىنى ياخشى كۆرۈشىمىزنىڭكى ئۆزى بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى بىر نېمىسى ئۇ قىسمى. بۇ ئىمانىمىزنىڭ بىر قىسمى. ئانداق بولغاندىن كېيىن، ۋەئەن ئەبى ھۇرەيرەتە دەپلا قىلماي، ئارقىدىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن بۇ دۇئانىچۇ قىلىشىمىز كېرەك. بۇ رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئەبى ھۇرەيرە دېگەن گەپ بىلەن قالانىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىغا كەلگەن نېمە ئۇ؟ جۈملە مۇتەرىزە. بۇ جۈملە مۇتەرىزىنىڭ بۇ يەردە بولۇشى دۇئا. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا ساھابىلەردىن، نېمە بولغانلىقىنى، مانا رازى بولغانلىقىنى نېمە دېگەن؟ ئۆزىچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن يەنە بىز ئۇنى قايتا تەكىتلەپ، ئاللا، مەن مۇشۇ كىشىلەردىن رازى بولسا، ھازىر ئۆلۈپ كەتتى، جەننەتكە كىرگۈزسىلە، رازىلىققا ئېرىشتۈرسىلە دېگەن دۇئاچۇ بولىدۇ. بۇ بىزگە نېمە بۇ؟ ئەدەپ ئەخلاقنىڭكى، يەنى ساھابىلىكقا قىلغان ھۆرمىتىمىزنىڭكى ئەخلاقىنى بىلدۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېيىشىمىزچۇ ناھايىتى ياخشى. ئەمما ئۇنىڭدىن كېيىن دېيىلىپ قالسىچۇ؟ ئۇنىڭدىن دېيىلىپ قالسا، ئەگەر دېگىنىمىز ياخشى، ئەمما دېمىسەكمۇچۇ بولىدۇ. ئەمما بىرىنچى قېتىم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن رازىياللاھۇ تائالا ئەنھۇنى مۇتلەقاچۇ دېيىشىمىز كېرەك. مانا ئەتا، قالە پېئىل زېمىر پائىل، مانا ئەبى ھۇرەيرىگە يانىدۇ. مانا ئەتا ئەرابىيۇن ئەننەبىيە دېگەن بۇ يۇقىرىقى ھەممىسى نېمە؟ مانا قالىنىڭكى مەقۇلى. يەنى ئەبۇ ھۇرەيرىنىڭكى نېمىسى ئۇ؟ مانا سۆزى. ئەتا پېئىل ئەرابىيۇن بۇ نېمە ئۇ؟ پائىل. ئەننەبىيە مەپئۇل. مانا ئەرابىيۇننىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئەتا ئەرابىيۇن نەبىيە دېسەك بولمايدۇ. يا ئەرابىيۇن دەپ توختىۋېتىپ ئەننەبىيە دەپ ئوقۇشىمىز كېرەك. ئەگەر ئۇنى ۋەسلى قىلىپ ئوقۇساق، ئەرابىيۇنىن نەبىيە. چۈنكى ئەرابىي غەيرىي مۇنسەرىپ ئەمەس. ئىسىم مۇتەمەككىن، مۇنسەرىپ بولغان ئىسىم. مۇتەمەككىن، مۇنسەرىپ بولغان ئىسىمنىڭكى ئۆزىگە مانا بۇ نېمە كىرىدۇ؟ ئۇنىڭغا مانا تەنۋىن كىرىدۇ. بۇ تەنۋىن دېگەن ئىسىمنىڭكى بىر ئالامىتى دەپ نەچچە يەردە ئوقۇدۇق. ئانداق بولغاندىن كېيىن ئەرابىيۇن ئەننەبىيە. ياكى ئۇنى ۋەسلى قىلساق، ئەرابىيۇنىن نەبىيە ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ ئوقۇشىمىزچۇ كېرەك. مانا ئەننەبىيە دېگەن بۇ نېمە ئۇ؟ بۇ ئۇنىڭكى ئەتانىڭكى مەپئۇلى. ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ نېمە ئۇ؟ جۇملە مۇتەرىزە. مانا بۇ دۇئا قىلغان بولدۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇئا قىلىش، مانا ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، مانا قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭدىن باشقا ئايەتكە ئاساسەن، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ دۇئا قىلىش نېمە دەيدۇ؟ ۋاجىپ دەيدۇ ئەمدى. شۇڭا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيمىز. فەقالە، مانا پا تەقىب، يەنى ئۇنىڭدىن كېيىن، كېيىپ نېمە دېدى دېگەن، دېدى دېگەن گەپ ئەمدى قالە دېگەن پېئىل بولدى. قالە دېگەن، پېئىل بولغاندىن كېيىن ئۇنىڭ تەھتىدىكى زېمىر ئاشۇ ئەرابىيگە يانىدۇ. چۈنكى ئەرابىي دېگەن نېمە؟ ئىسىم مۇپرەت. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەراب. ئەراب كېلىدۇ. ئەرابىي دېگەن نېمە دېسە ئەمدى، بۇ ھېلىقى سەھرالىق ئەرەبنىڭكى ئۆزىنى ئەرابىي دەيدۇ. شەھەرلەشكەن ئەرەبلەرنىڭكى ئۆزىنى ئەرەب دەيدۇ ئەمدى. دۇللىنى، دۇللەنى، دۇللە. بۇ نېمە ئۇ؟ ئەمر. دەللە يەدۇللۇدىن چىققان، ئىككىنچى بابتىن چىققان مۆزىنىڭكى ناسارا يانسۇرۇ بابىدىن چىققان. بۇ مۇزائەپ نېمە ئۇ؟ سۇلاسى. مۇزائەپ سۇلاسى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭدىن ئەمر ئېلىنغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا ئۈچ ۋەجى، يەنى تۆت ۋەجى نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. شۇنداققۇ ئاخىرى ئوقۇغان. دۇللە، دۇللۇ، دۇللى، ئۇللۇل. مانا مۇشۇنداق ئوقۇيمىز. ئانداق بولغاندىن كېيىن دۇللە دەپ ئوقۇدى. بۇنداق ئوقۇساقمۇچۇ بولىدۇ. ئەمدى نى دېگەن نېمە ئۇ؟ مەپئۇل. دۇللە دېگەن پېئىل پائىل، نى مەپئۇل بولغان بولىدۇ. ئەلە ئەمەلىن. بۇ نېمە ئۇ؟ ئانىغا مۇتەئەللىق، يەنى دۇللەگە. ئەمەلىن مەۋسۇپ ئىزا ئەمىلتەھۇ، ئەمىلتۇھۇ دېگەن ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ سۈپىتى بولغان بولىدۇ. ئىزا ھەرپى شەرت. مانا ئەمىلە. ئەمىلتۇھۇ دېگەن پېئىل شەرت بولىدۇ. ئەمىلتۇھۇ دېگەن، پېئىل پائىل، ھۇ مەپئۇل. دەخەلتۇل جەننەتە ئۇنىڭكى نېمىسى؟ جازاسى. شەرتنىڭ جازاسى بولغان بولىدۇ. دەخەلتۇ پېئىل پائىل، ئەل جەننەتە مەپئۇل. قالە، يەنى قەۋل، يەنى پېئىل ئۇنىڭكى تەھتىدىكى زېمىر كىمگە يانىدۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يانىدۇ. مانا مۇشۇ ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بىز ئەڭ مۇھىمى مۇشۇ زېمىرنىڭكى نەگە يانىدىغانلىقىنى مانا ئاشۇ كونا تەرجىمە بويىچە بىر قاتار ئوقۇۋېتىپ، ئاندىن كېيىن يېڭى تەرجىمە شەكلىدە قىلساق بەك ياخشى. بۇ ھەر قانداق ۋاقىتتا بىز سەرپ ۋە نەھۋىي كىتاب ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مانا ئۇ زېمىر بار، زېمىرنىڭ ئۆزى بىر ئىسىم. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنى زېمىرنىڭ ئۆزى بىر ئىسىم بولۇپ، مەرۇپ ئىسىم تېخى. ئانداق بولغاندىن كېيىن ئۇنى مانا شۇ تىلغا رەسمىي رىئايە قىلىش ئۈچۈن بۇنى ئاغزىمىزدىن چىقىرىپ دېيىشىمىز كېرەك. ئەمما بىزنىڭ تىلىمىزدىمۇ يەنە ئۇ، مەسىلەن، ئۇ زېمىرنىڭكى ئۆزىنى مەخپىي نېمە بولۇپ، ئۇ دېمەيدىغان بىر ئىشلارچۇ بار. شۇنداق بولسىمۇ، مانا شۇنداق دەپ زېمىرنى قايتۇرۇپ ئۆگىنىشىمىز كېرەك. مانا تەبۇدۇللا دېگەن، مانا ما قالنىڭكى نېمىسى ئۇ؟ مەقۇلى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى بۇ دېگەن گەپ ماۋۇ. يەنى ھەدىسنىڭكى مەتنى دېگەن مۇشۇ. تەبۇدۇللا دېگەن، مانا بۇ ھەممىسى، بۇ يەردە ئەمدى تەركىب ئېيتساق، بۇ ھەممىمىز بىلىمىز بۇ يەردە. تەبۇدۇللاھە دېگەن پېئىل، پائىل، ئەللا، مەپئۇل، ۋە لا تۇشرىك بىھى شەيئەن، ئۇنىڭغا ئەتىپ بولغان بولىدۇ يەنى. ۋە تۇقىمۇس سالاتەل مەكتۇبەتە دېگەن تەبۇدۇللاغا ئەتىپ بولغان بولىدۇ يەنى. تۇقىمۇ پېئىل پائىل، ئەس-سالاتەل مەكتۇبەتە مەۋسۇپەت مەپئۇل. ۋە تۇئەددى. ما ئىبارەتنى توغرا ئوقۇشنى بىلىشىمىز كېرەك. سەرپتە ئەنە بىر قانچە نېمە بار؟ باب بار. مانا سۇلاسى مۇجەررەد قانچە باب؟ ئالتە. سۇلاسى مەزىد ئۇ بىر قانچە باب بار. شۇنىڭ بىلەن 24 باب دەپ ئوقۇغانتۇققۇ، 22. مۇشۇ باب نېمىشقا ئوقۇيمىز؟ چۈنكى مۇشۇنداق بىر يەردە كېلىپ قالغان بولسا، بىز مۇشۇ يەردىكى پىللار كېلىپ قالغان بولسا، ئاشۇ، مانا ئاشۇ باب، يەنى بىر دەرۋازا، ئاشۇ يەردە پىللا نېمە ئۇ؟ يەنى ئۇ دېگەننى، باب دېگىنىمىز ھازىرقى فورمۇلا. يەنى شەكىل. ئاشۇنىڭغا مۇشۇنى چۈشۈرۈپ ئوقۇيمىز دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ تۇئەددىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن تۇدى، تۇدى دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئۇنداق بىر ئوقۇماي، بۇنى رەسمىي ئوقۇشىمىز كېرەك. قايسى بابتىن، مەسىلەن؟ مەسىلەن، ئەددا يۇئەددى. مانا ئەددا يۇئەددى. ئەدا يەئدى دەپ كەلمەيدۇ. ئەددا يۇئەددى دەپ جىق كېلىدۇ. سۇلاس مۇجەررەد كېلىشى مۇمكىن بىر ناقىس، بۇ ھەم مەھمۇز پا بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن تۇئەددىس، تۇئەددى. بۇ يەردە ناقىس. ناقىس بولغاندىن كېيىن بۇ يەردە نەسب قىلغان بىر ئامىل بولمىغاندىن كېيىن يۇقىرىدا تۇئەددى. ئۇنى ئۇلاپ ئوقۇساق تۇئەددى زاكاتە. ياچۇ چىقمايدۇ ئەمدى. ئەززاكاتەل مەپرۇزەت مەۋسۇپەت مەپئۇل بولغان بولىدۇ. تەسۇم رامىزان ئۇنىڭغا ئەتىپ بولغان بولىدۇ. قالە يەنە، پېئىل پائىل ئۇنىڭكى تەھتى زىمىر، يەنى ئەرابىيە يانىدۇ. ۋاۋ ھەرپ قەسەم. ئەللەزى نېمە؟ مۇقسەمۇن بى. يەنى قەسەم. ئەللەزى ئىسم مەۋسۇل نەپسى بىيەدى ئۇنىڭكى سىلىسى. لا ئەزىدەننە، لا ئەزىدۇ دېگەن ئۇنىڭكى جاۋابى ئەمدى. پا ھۇرۇپ تەقىب. ئەمدى ۋەلا ئەنقۇسۇ دېگەن ئانىڭ ئەتىپى. ۋەلا ئەنقۇسۇ، نەقەسە يەنقۇسۇ. مانا بۇ پەئەلە يەپئۇلۇ بابىدىن، زەرەبە يەزرىبۇ بولغان بىرىنچى بابتىنچۇ ئەمەس. مانا لەمما دېگەن ھەرپ شەرت، ۋەللا دېگەن نېمە؟ پېئىل شەرت. ۋەللا يۇۋەللى پەئەلە يۇپەئىلۇ بابىدىن كەلگەن بۇ نېمە؟ ئۇ مازى مەلۇم، مەجھۇلچۇ ئەمەس. قالەن نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن پېئىل پائىل ئەنە. مەن سەرراھۇ دېگەن، بۇنىڭكى تەركىبىنى ھەم بىلىمىز. ئەمدى بىز، مانا، ئاللانىڭكى رەھمىتى بىلەن، ئاللانىڭكى مۇشەررەپ قىلىشى بىلەن بىز ئەمدى مىشكاتى شېرىپ، يەنى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى نېمە قىلىۋاتىمىز؟ ئوقۇۋاتىمىز. ئوقۇپ ھازىر بىر قانچە ھەدىسنى ئوقۇدۇق. مانا بۇ بابنىڭكى ئۆزى ئىمان ئۈستىدىكى نېمىتى ئۇ باب دەمدى. يەنى كىتابۇل ئىمان دېگەن، مانا مۇشۇنىڭدا نېمە قىلغانتۇق؟ ئوقۇپ باشلاندىن باشلىغانتۇق. ئىمانغا ئالاقىدار بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئىمان توغرۇلۇق نېمە دېدى ھەدىسىدا؟ بىز شۇنى شۇ بىلمەكچى. ئانداق بولغاندىن كېيىن باشتىكى ھەدىسنى نەچچە قاتار دېدۇق، ئەنە، ئەلھەمدۇنىڭ ئورنىدا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىسىنى شۇ كەلتۈردى. يەنى ئىمان ئۇ يەردە بىلىپ بولدۇق. ئۇنىڭدىن كېيىنكى ئىماننى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمان بولغان نەرسىنى، يەنى ئىسلام دەيدىغان، ئىسلامنىڭكى بەزى نېمىسىنى، يەنى ئىمان دەپ مۇشتاق، بىر-بىرسىنىڭ ئورنىدا ئىشلىتىدىغان ئادەت شۇ باركەن. ئەمدى ئۇنى بىلسەكمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام 23 يىل مۇددەتنىڭكى ئىچىدە، مانا ئىمان دېگەن نېمە، ئىسلام دېگەن نېمىنى، مانا ئەتراپتىن كەلگەن ھەم شۇ ئادەمگە بىلدۈرۈش، ئۆزى بېرىپ دەۋەت قىلىش دېگەن جەريانىدا، مانا ھەر خىل شەكىلدە نېمە قىلدى؟ بىلدۈردى. ئىمان دېگەن مۇنداق بولىدۇ، تىل سالامەت، پۇت-قولى سالامەت قالغان كىشى مانا مۇسۇلمان بولغان بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا بەش ۋاق ناماز ۋە ھاكازا دەپ، ھەر خىل شەكىلدە بۇ ئىماندىن ئىبارەت بولغان بۇ ئۇقۇمنىڭكى ئۆزىنى، مانا ھەر خىل شەكىلدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەم شۇ چاغدىكى ئەھۋال، ھەم شۇ چاغدا كەلگەن ئادەملەر، ھەم شۇ چاغدىكى خىتاب قىلىنغان ئادەملەر ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر بولغاندىكى قىيامەتكىچىلىك مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپى داۋام قىلغاندىن كېيىن، قىيامەتكىچە ئادەمگە قارىتا، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ سۆزچۇ قىلىدۇ. شۇنىڭغا قارىتا ھەر خىل شەكىلدە نېمە قىلىپ بەردى بۇنى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرۇپ بەردى. يەنى دېمەك، مانا مۇشۇ باشتىن تارتىپ، مانا شۇ ھەدىسنىڭكى مۇشۇ يەرگە بولغان ئارىلىقتا، مانا ئىسلام دىنىمىز نېمە ئىكەن دېگەنلىكنى مەلۇم دەرىجىدە نېمە قىلدۇق، ئۇنى بىلدۇق ئەمدى. شۇنداقمۇ بىلدۇق. قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ئىمان ۋە مۇئمىن دېگەنلەر بار ۋە ئىسلام. نېمە؟ مۇئمىن ۋە ئىسلام دېگەن نېمىلەر بار؟ ئايەتلەر بار. مانا مۇشۇنى ئەمدى، قۇرئاننىڭ ئۆزىدىمۇ بار. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم لىتۇبەييىنە لىنناس ما نۇززىلە ئىلەيھىم دېگەن ئايەتكە ئاساسەن، پەيغەمبەر بايان قىلىپ بېرىدىغان، مۇشۇنداق بىر خۇسۇسىيەتكە ئىگە بولغان بىر پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئۇنى مۇشۇ ئۆزىنىڭكى ھەدىسى ھەم ئەمەلىيىتى ئارقىلىق مانا مۇشۇنى نېمە قىلىپ بەرگەن بولدى؟ بايانچۇ قىلىپ بەرگەن بولدى. ئەمدى بايان قىلىپ بەرگەندىن كېيىن شۇڭا ما ھەدىسنىڭكى، مانا يۇقىرىقى ھەدىسنى نېمە قىلساق، مانا ئىمان دېگەن نېمە بولىدۇ؟ قانداق بولسا بولىدۇ؟ زادى ئىمان ئاغزىمىز دېمىسەك بولمايدىكەن، ئېتىقاد قىلمىساق بولمايدىكەن، ئۇنىڭغا قارىتا ناماز مۇھىمكەن ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى جىق مۇشۇنداقچۇ، ھەممە پەيغەمبەرلەرگە مانا ئىمان ئېيتىشىمىز كېرەككەن، مەسىلەن، يۇقىرىقى نېمىلەرگە ئوخشىغان، مانا ھەدىستە دېگەنگە ئوخشىغان. ھەم ئۇ ئىمان ئىسلامنىڭ ئۆزى دۇنيادا ئۇنىڭ كۈچى ھاكىمىيەتتە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا زاھىرغا قاراپ ئەمەل، مانا ھۆكۈم قىلىدىكەنمىز، زاھىردا مۇشۇ ئىشنى قىلسا ئۇ ئادەم مۇسۇلمان بولۇپ، ئۇنى ھېچقانداق چەكلىمەيدىكەنمىز. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ئىچكى تەرىپى كىمگە بولىدىكەن؟ ئاللاغا بولىدىكەن دېگەن گەپنى نېمە قىلدۇق؟ ئاساسىي جەھەتتىن، مانا مەلۇم جەھەتتە چۈشەندۇق مۇشۇ يەرگىچىلىك ئىمان ۋە ئىسلامنىڭكى ئۆزىنى. ئەمدى بۇ ھەدىستە ئەمدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. ئەمدى ئايەتتە دېگەندەك رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى جەزمەن دېيىشىمىز كېرەك. ئەبۇ ھۇرەيرە قالە دېسەكچۇ، بۇ ئەدەپسىز بولىدۇ. يەنى قايتا دېمىسەكمۇ بولىدۇ. مانا بۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېلىپ دەيدىكى، بۇ ئادەم بىر ئەرابىي بىر ئادەم. ئەرابىيۇن دېگەن بۇ نېمە ئۇ؟ مۇفرەت. ئۇنىڭكى جەمئىسى ئەراب. مانا بۇ ئەرابىي دېگەن شەھەرلەشمىگەن يېزىدا، سەھرادا ياشايدىغان ئەرەبلەرنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرابىي دەيدۇ. ئەرابىي. شەھەرلەشكەن ئەرەبلەرنىڭ شۇ ئەرەب. مانا مەدىنەم شەھىرىدىن ئىبارەت بولغان شەھەرنىڭ ئىچىدە ياشىمىغان، سىرتى يېزىلىدا ئاشۇنداق چارۋىچىلىق قىلىدىغان، تۆگە باقىدىغان ئاشۇنداق ئەرەبلەرنىڭكى ئۆزىدىن بىر ئەرەبنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ، ئۇ ئادەم دېدىكى، دۇللەنى ياكى دۇللۇنى. يەنى ئىككى، ئۈچ، تۆت، ئۈچ ۋەجى ئوقۇساق دۇللىنى ياكى دۇللەنى يا دۇللۇنى دەپ ئوقۇساق بولىدۇ دېدۇق. ئانداق بولغاندىن كېيىن، مېنى يا رەسۇلۇللا، مېنى بىر ئىشقا باشلاپ قويسا. دەللە دېگەن نېمە قىلدى؟ دەللە يەدۇللۇ، دالالەت دەيدۇ، يەنى دالالەت دېگەن باشلاپ قويۇش. مانا مۇشۇنداق ماڭسىڭىز، سىز ئاۋۇ يەرگە بارىسىز دېگەنلىكنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ دالالەت بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم دېدىكى، يا رەسۇلۇللا، مېنى قانداق بىر ئىش قىلسام، مەن جەننەتكە كىرىش مەقسىتىم بار. جەننەتكە كىرىش مەقسىتىم بولغاندىن كېيىن، مەن ئاش بىر ئىشنى قىلسام، مەن جەننەتكە ئۇتتۇرلا كىرىپ كېتىدىغان بىر ئىشنى بىر دەپ بەرسە، بىر باشلاپ قويسا ماڭا. مەن شۇ باشلىغان يول بىلەن، شۇ ئىش بىلەن شۇنداق مەن جەننەتكە كىرىۋالاي، دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئانداق بولسا سەن جەننەتكە كىرمەكچى بولساڭ، بىرىنچى بولۇپ، ئاللاغا ئىبادەت قىلىسەن. ئاللاغا قۇلچىلىق قىل. بۇ ئەسلى جامى بىر گەپ. ئىبادەتكە جامى. يەنى ئاللاغا ئىبادەت قىلسەن دېگەندە ئۇنىڭكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللادىن تارتىپ، تا بۇيرۇغان ئىشلارنىڭ ھەممىنى قىلىپ، ئۇنىڭ ئىچىدە پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب، ھەممىنى نېمە قىلىسەن؟ قىلىسەن. ئۇنىڭدىن باشقا مەنھىي ئىشلارنىڭكى ھەممىسىنى نېمە قىلىسەن؟ يانىسەن. ھەم مەكرۇھ ئىشتىنمۇ نېمە قىلىسەن؟ يانىسەن. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ مانا ئاللاغا ئىبادەت قىلىش بولىدۇ. ئاللاغا ئىبادەت قىلغان مۇشۇنداق قىلساڭ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن شۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم بولغىنى، شۇ ئاللاغا ھېچقانداق نەرسىدە، نى زاتىدا، نى ئىسمىدە، نى مانا سۈپەتلىرىنىڭكى ئۆزىدە شېرىك ئورتاقلىقچە قوشمىغايسەن. ئورتاق قوشمىغايسەن. يەنى ئورتاق قوشماسلىق كىم ئۇ؟ مەسىلەن، بۇتپەرەس ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىندا ئېتىقاد قىلىۋاتقانلارنىڭكى ئۆزىنى بۇ نېمە قىلىدۇ؟ يەنى ئۇلار ھەممىسى زادى بىر كائىناتنى ياراتقان جەزمەن بىر كۈچنىڭكى بار ئىكەنلىكىنى، يەنى ئاللا ئىكەنلىكىنى بىلىدۇ. لېكىن ئۇنىڭكى بۇت ۋە ھاكازا بىر نەرسىگە ئىبادەت قىلىشتا، مانا ما نەرسىنىڭكى ئۆزى بىز ئۇنىڭغا بېشىمىزنى چوقۇپ، مۇشۇنداق پەس قىلىپ ئىبادەت قىلساق، بۇ بىزنى ئانىغا نېمە قىلىدۇ؟ يېقىنلاشتۇرىدۇ دېگەن مۇشۇنداق ۋەسىلە بىلەن قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ شىرك. شۇنداقمۇ؟ شىرك. شۇڭا قۇرئانى كەرىمدە، ۋەلەئىن خەلەقتەھۇم، ۋەلەئىن سەئەلتەھۇم مەن خەلەقەس سەماۋاتى ۋەل ئەرز. ئەگەر بۇ مۇشرىكلاردىن ئاسمان زېمىننى كىم ياراتتى دېسەڭ، ئۇ نېمە دەيدۇ ئۇلار؟ ئۇنى ئاللا ئەزىزىل ھەكىم بولغان ئاللا نېمە قىلدى؟ ياراتتى دەيدۇ ئەمدى. بۇ ھەممىسى شۇنداق دەيدۇ. ئەمما نېمە ئۈچۈن بۇنى ئىبادەت قىلسا نېمە دەيدۇ؟ بىز بۇنىڭغا ئىبادەت قىلىشتا بىزنى ئاللاغا بۇنى نېمە قىلىدۇ؟ يېقىنلاشتۇرىدۇ. يەنى ۋاسىتە بولىدۇ. ۋاسىتە بولغاندىن كېيىن شۇڭا بۇنىڭغا ئىبادەت قىلىمىز دەيدۇ، دەيدۇ ئاللا تائالا. ئاندىن كېيىن بۇ مۇشرىكلارنىڭكى ئېتىقادىدىكى، يەنى ماھىيىتىدىن نېمە ئىكەنلىكىنى ئاللا بەك بىلىدۇ، ھەممىنى بىلگەندىن كېيىن بىزگە ئۇنى ھېكايە قىلىپ دەپ بېرىۋاتىدۇ ئەمدى. مۇشتاق قىلغايسەن، بولۇپمۇ ئەمدى ۋە تۇقۇم دېگەن شۇ ئىبادەتنىڭ ئىچىدىكى بولۇپمۇ پەرز نامازنى نېمە قىلغايسەن؟ ئوقۇغايسەن. ۋە پەرز قىلىنغان زاكاتنىچۇ بەرگەيسەن. ۋە رامىزاننى نېمە قىلغايسەن؟ تۇتقايسەن. مانا مۇشۇ ئىشنى قىلساڭ سەن ئۇتتۇرلا نېمە قىلىپ كېتىسەن؟ جەننەتكىچۇ كىرىپ كېتىسەن، دېدى. دېگەندىن كېيىن بۇ ئادەم دېدىكى، مەن ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ جېنىم ئاللانىڭ قولىدىدۇر. بۇ ئاللانىڭكى قولىدا ئىكەنلىكىنى ئۆزىنىڭ پۈتۈن تەسەررۇپات، ئۆزىنىڭ ھەممە ئىشلىرى بۇ ئاشۇ ئەرەبمۇ بىلىدىكەن ئەمدى. مۇنداق تەپەككۇر، مۇنداق ھېلىقى شۇ ۋاقىتتىكى ئىنسانلارنىڭكى، ۋاي بەدىۋى 1000 يىلنىڭ دېگەن بىلەن، بۇنىڭكى ئىنسانلىق جەھەتتىكى بولغان ئەقىلنى ئىشلىتىش ۋە ئۇ بىر نەرسە تەھلىل قىلىشتا ئاجايىپ يۇقىرى. ھازىرچۇ تەرەققىي قىلىپ، تەرەققىي قىل دېگەن گەپ نېمە؟ ماددىدا، رەڭدە، شەكىلدە نېمە قىلىپ كەتتى؟ ئۇ يۇقىرىدىكى بۇرۇنقى زاماندا يوق بىر نەرسىنى ئىجاد قىلىپ، مۇشۇنداق ئىنتېرنېت، مۇشۇنداق لاپتوپ، كومپيۇتېر، مۇشۇ ۋىدېئو، تېلېفون دېگەن نەرسىنى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىنى ھازىر يېڭىدىن كەشىپ قىلىپ، ھۈنەر ئۇ. ھۈنەر. ئەمما بۇ ھۈنەرنىڭكى بۇنداق تەرەققىي قىلىشى ئىنساننىڭكى ئىنسانلىق ماھىيىتى ھېچقانداق ۋاقىتتا ئۆزىنى نېمە قىلمىدى، ئۇ ئۆرلىمىدى. ئۆرلىگەن بولسا قانداق بولاتتى؟ دۇنيا بۇنداقچۇ بولمايتتى. بۇ ئۇنىۋېرسىتېت، بۇ ھېلىقى مائارىپنىڭ ئۆزى ئىنسانلارنى ئىنسانلىق رەسمىي سەۋىيەسىدىن يەنە يۇقىرى كۆتۈرۈپ، يۇقىرى ئالەمگە، مانا يۇقىرى دەرىجىگە ئېلىپ چىقىپ بارالمىدى. قانچىكى ئوقۇغانچە ئۇنىۋېرسىتېت، يۇقىرى مەكتەپ ئوقۇدۇم دېگەنچە ئاتېئىست بولۇپ، تېخىمۇ ئىنسانلىقتىن چىقىپ ھايۋان دەرىجىگە بېرىپ كېتىپ، شۇ ئىنسانلار شۇنداق ئوقۇغانچە ناھايىتى يامانلىشىپ، بىر-بىرسىنى بوزەك قىلىپ، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، ئۇنىڭكى مۇستەملىكە قىلىپ، ئۇنىڭكى خەير، ساخا، خەير، مۇشۇنداق ياخشى، مۇشۇ بايلىق نەرسىنى شۇ بۇلاپ ئېلىپ كېتىدىغان شەكىللىرىنى شۇ ئىجاد قىلدى بۇلار. ھەر خىل بۇنى. بۇ ئادەم دېدىكى، ئاللا بىلەن قەسەمكى، مەن بۇ نەرسىگە ھېچ نەرسىنى زىيادە قىلمايمەن. ۋە يەنە بۇ نەرسىدىن ھېچقانداق بىر نەرسە كېمىتمەيمەن، دېدى. دېگەندىن كېيىن بۇ ئادەم كېتىۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر ئادەم جەننەت ئەھلىدىن بولغان بىر كىشىنى كۆرۈشنى، يەنى قالاشنى خوش قىلسا، يەنى خوشۇپ، كۆڭلى بەك خوشۇپ كەتسە، مانا مۇشۇ ئادەم قارىسا، مانا ئۇ ئادەم، مانا جەننەتكە كىرىپ بولغان ئادەمنىڭكى ئۆزىگە نېمە قىلغان بولىدۇ؟ قالىغان بولىدۇ، كۆرگەن بولىدۇ، دېدى، دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ يەردە مانا بىر قانچە ئېغىز سۆزى بىلەن، مانا مۇشۇ سۆز ئارقىلىق بىر ئادەمنىڭكى جەننەتكە كىرىدىغانلىقىنى نېمە قىلدى؟ بۇ يەردە ئىپادىلىدى. مانا بۇ ئىپادىلىدى. بۇنىڭدىن باشقا ئەمەللەرچۇ؟ بۇنىڭدىن باشقىلارچۇ؟ مەسىلەن، جىھاد يوق. مەسىلەن، ھىجرەت ۋە ھاكازا يوق. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ياخشىلىق قىلساڭ بولىدۇ، غەيۋەت قىلمىساڭ بولىدۇ، ئۇ دېگەن گەپچۇ يوق. بۇ يەردىن بۇ ئادەم ئەرابىي بولسىمۇ، تەبۇدۇللاھە دېگەن گەپنىڭكى ئۆزىدىن نېمە قىلىپ بولدى؟ بۇ يەردە بىلىپ بولدى. يەنى، مەن بۇ يەردىن ھېچقانداق بىر نەرسىنى يا زىيادە ئوشۇق قىلمايمەن دېگىنى، ئاشۇ يەردىكى ئىبادەت دېگەن سەن، سەن ئاشۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن شۇ دېيىش ئارقىلىق بەركەتكەن نېمە بارتى؟ مەن شۇنىڭدىن نېمە قىلمايمەن؟ زىيادە قىلمايمەن دېگەن، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىچۇ بىلدۈردى. ئەمدى بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ناھايىتى جىق نېمە دەيدۇ ئەمدى. بۇ يەردە بۇ قانداق گەپ؟ مۇشۇ بىر قانچە گەپنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم مۇشۇنى قىلىپ قويسا، بۇنى زىيادە قىلمىسا، بۇنىڭدىن باشقا شۇنداق جىق ۋاجىپ ۋە ھاكازا پەرزلەر تۇرسا، سۈننەتلەر، بۇ قانداق قىلىپ بۇنداق بولىدۇ دېسە، يەنە بەزى ئۆلىمالىرىمىز ئايەتتىن بىز دېگەندەك، يەنى ئىبادەتنىڭ ئىچىگە كىرىدۇ. يەنە بەزى دېگەن ئۆلىمالىرىمىز دېگەندەك، مانا بۇنى مەن ھېچقانداق بىر نەرسىنى ئوشۇق زىيادە قىلمايمەن دېگەن مېنىڭ ئۆز نەپسىمدىن، ئۆز خاھىشىمدىن، ئۆزەمنىڭكى پىكرى ۋە تەسەۋۋۇرى، ئەقلىم ئىشلەيدۇ مېنىڭ دەپ ئولتۇرۇپ، مەن بۇنىڭدىن ئۆزەمنىڭ ئەقلىچە، تەپەككۇرچە بىر نەرسە ئوشۇق قىلىپ، كام قىلىپچۇ قىلمايمەن. ئەمما سەن نېمە دېسەڭ، مەن شۇ بويىچە بولىدۇ بۇ، سەن ئاشۇنداق دېگەندەك، دېگەنچۇ بولىدۇ دەپ ئۆلىمالىرىمىز مانا مۇشۇنىچۇ دەيدۇ ئەمدى. مۇشۇنداق دېيىشى ئۇنىڭدىن باشقا جەننەتكە كىرىدىغان ئەمەللەرنىڭكى نېمىسى ناھايىتى جىق. ئەمدى بۇ يەردە جەننەتكە كىرىدىغان، بۇ يەردە ئەمەللەرنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سەۋەب. ئۇ جەزمەن بۇ ئادەم مۇشۇ ئىشنى قىلسا، مەن رەسمىي كاپالەتلىك قىلىپ، مەن 100% جەننەتكە كىرىمەن دېيەلمەيدۇ. بىز مۇشۇ ئەمەلنى قىلىمىز، مۇشۇ ئەمەلنى قىلىشنىڭكى ئۆزى بىزنىڭكى جەننەتكە كىرىشىمىزنىڭ نېمە؟ ۋاسىتە، ئۇ ۋەسىلە. ئەمما ئاللا، مانا بىزنىڭكى ھەقىقىي رەسمىي جەننەتكە كىرىشىمىز نېمە ئۇ؟ ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرىمىز. چۈنكى بىزنىڭكى بۇ قىلغان ئەتكەن ئىشلىرىمىزنىڭكى ئۆزى، مانا بۇ جەننەتتىكى نازۇ نېمەت ۋە ئۇنىڭ ئىچىدىكى مانا ئاجايىپ راھەت، پاراغەت ۋە ئۇنىڭدىن باشقا ئۇنىڭ ئىچىگە كىرىپ بولغاندىن كېيىن ئۇ يەردە ھېچقانداق بىر تۈگەپ كېتىش يوق، زامان يوق دېگەن قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى مەلۇم بىر ۋاقىتنىڭكى ئىچىدە بۇ يەر شارىدا ياشاپ قىلغان ئىبادىتىمىز ئۇنىڭغا ھېچقانداق توغرىچۇ كەلمەيدۇ. بىز بەك بولساق 60 يىل ياكى 50 يىل مۇشۇنداق بىر ئىبادەتنى قىلدۇق دەيلى ياكى قىلىپ بەزى ھارام ھالال نەرسىنى قىلىپ قالسامۇ قىلا قىلماي. ئەمدى بۇنىڭ بىلەن ئاندىن جەننەتكە كىرمىسە جەننەتنىڭ ئىچى قانداق؟ جەننەت قانداق جاي؟ سېلىشتۇرۇپ باقىلى قېنى. بۇنىڭغا ھېچقانداق توغرا كەلمەيدۇ بۇ يەردە ئىش. شۇڭا بىزنىڭكى جەننەتكە كىرىشىمىزگە بۇ ئىشلار نېمە؟ بۇ ئەمەللەر ۋاسىتە. مانا مۇشۇنىڭغا قاراپ، ئاشۇ شەكىلگە قاراپ، ماندىكى زاھىرغا بۇ ئادەم جەننەتكە كىرىدىكەن دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى بىلىمىز ئەمدى. شۇڭا بۇنى مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ چۈشىنىش كېرەك. ئەگەر ئۇنداق چۈشەنمىسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولۇپ قالىدۇ؟ ئازغۇن پىكىر بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا مۇتەزىلىنىڭكى ئېتىقادىدەك بۇ خاتا بولغان بولىدۇ. ھەم بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئىسلام دۇنياسىدا بىر مۇرجىئە دېگەن بىر پىرقە كەلدى. بار ئەمدى بۇ مۇرجىئە دېگەن ناھايىتى جىق. بۇنىڭكى چۈشەندۈرۈشىمۇ مەسىلەن، پۇقا ئۆلىمالىرى، پۇقالار مۇرجىئەسى، يەنى ئا مۇرجىئەسى دەيدىغان، مۇشۇنداق بىر ئېقىم نېمىسى بار. بۇنىڭكى ئېتىقادىدا بىز ھېلىقى ئۇ نېمە ئەمەس، ھېلىقى بەزى مۇرجىئەلەر بار. ئۇ مۇرجىئە قاۋۇ. يەنى پەقەت ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئاشۇ ئېتىقاد قىلىپ قويسا، ياكى ئاغزى دەپ قويسا، قالغان ئەمەلنى قىلامدۇ، قىلمامدۇ، مانا ئۇ ئادەم مۇسۇلمان بولىدۇ، جەننەتكە كىرىدۇ دەيدىغان. يەنى مۇرجىئە دېگەن كېچىكتۈرۈش، ئۇنىچۇ ئۈمىدلەندۈرۈش. يەنى مۇشۇنى قىلىپ قويسام، ئاللا مېنى جەننەتكە كىرىمەن، كىردۈردى مېنى دەپ ئۈمىد قىلىش. يەنى كېچىكتۈرۈشكە ئەمەل قىلىشنى كېچىكتۈرۈپ، بۇنىڭدىن ئۇنى يوق قىلىش. بۇ مۇرجىئە دېگەن گەپ ئەمدى. بۇ ھەم بۇ ھەدىسنىڭكى ئۆزى، مانا ئاشۇنداق ئازغۇن، ئاشۇنداق پىرقىلەرگە نېمە بار؟ دەلىل بار ئەمدى. كۆردۈڭمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەۋاتىدۇ ئەمدى. ئەمەل قىلىشىمىز كېرەك. پەقەت ئىمان دېگەن قەلبىڭدە تونۇپ قويۇپ، ياكى مۇنداق ئاغزىڭدا، يەلدەك مۇنداق نېمە قىلىشىپ، بۇ ئىمانچۇ ئەمەسكەن، جەننەتكە كىرىشكە بولمايدىكەن. مانا ئەمەلچۇ لازىمكەن دېگەن گەپچۇ بۇ يەردە چىقىدۇ ئەمدى. وعن سفيان بن عبد الله الثقفي رضي الله تعالى عنهدىن رىۋايەت قىلىندىكى، دېدى بۇ ئادەم. دېدىم مەن، يا رەسۇلاللا، ماڭا ئىسلام ئۈچۈن، ماڭا ئىسلامدا بىر سۆزنى دېسىلىكى، سورىمايمەن ئۇ سۆزدىن ھېچقانداق بىر كىشىدىن سورىمايمەن سىلىدىن كېيىن. سىلىدىن كېيىن ھېچقانداق بىر ئادەمدىن سورىمايدىغان مۇشۇ ئىسلامنىڭكى رۇكنى ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلامنىڭكى ئاساس، مەركەزلەشكەن بىر ئومۇمىي ئىخچاملاشقان بىر نېمىنى، بىر گەپنى دېسىلە. دەپ بەرسىلە يا رەسۇلاللا، دېدى. يەنە بىر رىۋايەتتە غەيرەكە، يەنى غەيرەكە. يەنە بىر رىۋايەتتە سېنىڭدىن باشقا، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېگىن، ئامەنتۇ بىللاچۇ دېگىن. ۋە ئانىڭدىن كېيىن توغرا بولغىن، تۈپتۈزچۇ بولغىن مۇشۇ ئېتىقادىڭدا. دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى يەنە ۋەن سۇپيان ئىبنى ئابدۇللا. بۇ يەنە يۇقىرىقىغا ئەتىپ بولغان بولىدۇ. ئەمدى سۇپيان دېسەك، بۇ غەيرىي مۇنسەرىپ. شۇنداقمۇ؟ سۇپيان دېگەن نەرسىنىڭكى ئۆزى غەيرىي مۇنسەرىپ بولدى. شۇڭا ئەنكەسىمۇ شۇڭا سۇپيانە دەپ زىبەرچۇ ئوقۇيمىز. مانا ئىبنى ئابدۇللا دېگەن ئۇنىڭكى نېمە ئۇ ئىزاپەت بولغان بولدى، مۇزاپ، ئىزاپىلەي. رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ جۈملە مۇتەررىزىدە دېدۇق، شۇ رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېيىش كېرەك. ئاندىن كېيىن قالە ئۇنىڭكى زىمىر پائىل، زىمىر پائىل سۇپيانغا يانىدۇ. قۇلتۇ دېگەن پېئىل پائىل يا رەسۇلاللا ھەرپ نىدا. مۇزاپ، مۇزاپلار نېمە؟ يا رەسۇلاللا دېگەن مۇنادا. قۇل ھەممىسى بۇ ئىبارەت، بۇ يەردە ھەممىسىنى نېمە قىلىدىكەنمىز؟ بۇ، مانا، تەركىبىنى ئاساس جەھەتتىن، توغرا، بىلىمىز ئەمدى. ئەمدى بۇ ھەدىستە، مانا سۇپيان ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمە دېدى؟ ماڭا ئاشۇ ئىسلام ھەققىدە، مانا ئىسلام توغرىسىدا ناھايىتى ئىخچام، ناھايىتى ئومۇميۈزلۈك قەتئىي ئىككىسىدىن كېيىن ئىككىنچى بىر ئادەمدىن ما ئىسلام دېگەن نېمە؟ ما نېمە پەرز نېمە؟ ۋاجىپ نېمە؟ ئانداق نېمە دەيدىغان، ئۇنداق بىر نەرسە سورىمايدىغان بىر دەرىجىدە ماڭا بىر گەپ قىلىپ بەرسىلە. سىلىدىن باشقا ھېچقانداق بىر ئادەم سورىمايدىغاندىن دېدى. ئاجايىپ ئادەمنى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولسا مانا، قۇل ئامەنتۇ بىللا سۇممەستەقىم، سۇممەستەقىم. ئىككى ئېغىز گەپ قىلدى. ئىككى ئېغىز گەپ بىلەن بۇ ئادەم قانداق بولدى ئەنە؟ بۇنى بىلىپ كەتتى. بىز ئەمدى مۇشۇ يەردە ئىككى ئېغىز گەپنى ئاز بىر مىنۇت شارىلىما شەرھىلەپ، بىر قانچە ۋاراقلاپ گەپ قىلىشنى چۈشەندۈرۈشتە مانا بىر قانچە چۈشىنىپ كېتىدىغان گەپ. ئادەمنىڭ سەۋىيەسى قانداق دەرىجىگە كېپتۇ؟ ما ئادەملەر ئەمدى ساھابىلەر شۇڭا جىلۇل فەرىد دەيدۇ. بۇ ئادەملەر شۇنداق ئادەمدىكى، ئاش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاش ئاغزى چىقىپ بولغان گەپ، ھەتتاكى ئۆزىنىڭ دېيىشىۋاتقان گەپ شۇ نېمە دېگەن بىر دەمنىڭ ئىچىدە ھەممىنى ئومۇميۈزلۈك ئەتراپلىق چۈشىنىپ بولىدىغان ئادەملەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى ئەمدى، قۇل ئامەنتۇ بىللا، مەن ئاللاغا نېمە قىلدىم؟ ئىمان كەلتۈردۈم دە، دېدى. مانا ئاللاغا ئىمان كەلتۈردۈم دېسە بىر ئىمان كەلتۈردۈم. ئۇنىڭدىن باشقىچۇ؟ پەيغەمبەرگە. ئۇنىڭدىن باشقا قانچىسى بار يەنە؟ بەشى بار. بۇ ئىماننىڭ ئاساسى نېمىسى دەيمىز؟ رۇكنى مەركىزى دەيمىز. ئامەنتۇ بىللاھى ۋە مالائىكەتىھى ۋە كۇتۇبىھى ۋە رۇسۇلىھى ۋەل يەۋمىل ئاخىر. مانا بەشى بار. ئۇ بەش يوققۇ دېسە، بۇ ئادەملەر بىلىدۇ. زادى ئىماننىڭكى، مانا شۇ ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر سۆزى باركەن. بىز شۇ مەدىنەمدە ئەسلىدە ئىماننى ئالدىدا ئۆگىنىپ بولۇپ، ئاندىن كېيىن ھەدىس، قۇرئاننى ئۆگىنىتۇق دېگەن. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇ يىللىق جەمئىيەتتە ئاشۇ ساھابىلەر ئۆزىنىڭكى بالىلىرىنى كىچىك ۋاقىتتىن باشلاپ، مۇشۇ ئىمان دېگەن نېمە ھەممىنى ئۆگىتىپ، رەسمىي ئوبدان بىر ھالەتكە ئەكىپ بولىدىكەن. ئاندىن كېيىن قۇرئان ئوقۇيمىز دېگەن بىر ھەدىس بار. ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبنى جۇندۇبمۇ ئەمدى شۇ ساھابىمۇ شۇنىڭدىن رىۋايەت قىلغان بىر نېمە بار، سۆز بار. ئۇ ئادەممۇ شۇنداق دەيدۇ. بىزگە مۇشۇ قۇرئاننى تازا ياش ۋاقتىمىزدا، كىچىك ۋاقتىمىزدا ئىماننى ئۆگىتىپ بولۇپ، ئۆگىنىتتۇق. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قۇرئاننى، مانا، قۇرئان ماۋۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىپ، مۇشۇنداق ئۆگىنىپ، ئاندىن ئەمەل قىلدۇق، مۇشۇنداق قىلدۇق دەيدىغان ئىككى ساھابىنىڭكى مۇشۇ توغرىدا رىۋايىتى باركەن. يەنى دېمەك، ئالدى بىلەن ھەر قانداق يەنە كىشىگە كىچىك ۋاقىتتىكى ئۆزىدە ئىماننى ئۆگىتىدىكەن. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئىماننى ئۆگىنىپ بولغاندىن كېيىن، ئاللاغا ئىمان ئېيت دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بار؟ ئاللا مانا مەركەز بولىدۇ. ئۇ ئاللاغا ئىمان ئېيتقاندىن كېيىن قالغان بەش تۈرلۈك نەرسە ئۇنىڭغا ئەگەشكۈ. زادى ئىمان پۈتۈن ئەمەللىرىمىزدىكى نېمىسى مەركىزى، ما ئالتە تۈرلۈك نەرسە پۈتۈن بىزنىڭ پائالىيىتىمىزنىڭ. ئىماننىڭ ئىچىدىكى ئالتە دېدۇق. بۇ بەشنىڭ ئاساسىي مەركىزى، يەنى كىم ئۇ؟ يەنى باشنىڭكى مەركىزى مۇشۇ ئاللا. مانا ئاللانىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. بۇ قالغان بەش نەرسىگە ئىمان ئېيتىش، ما ئاللاغا ئىمان ئېيتىشقا نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەگەر مۇشۇ توغرا بولسا، ئاندىكى باش بەش نەرسە نېمە بولىدۇ؟ توغرا ھالەتتىچۇ، ئىمان ئېيتقانچۇ بولىمىز. شۇ بۇ يەردە ئاللاغا ئىمان ئېيت دېگەن گەپنىڭ ئۆزىدىن، شۇ ئاللاغا ئىمان ئېيت، ئۇنىڭكى لازىملىرى بار. ئاللاغا ئىمان ئېيتقاندىن كېيىن نېمىگە لازىم ئىمان ئېيتىش كېرەك؟ مانا ئاللاغا ئىمان ئېيتىش مەلزۇم، ئۇنىڭكى لازىملىرى بار، يەنى بەش تۈرلۈك. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تەرەپتىن چۈشكەن ئىمان ئېيتىشقا لايىق بولغان دىننىڭكى زۆرۈرەت قىسىملىرىدىن بولغان ھەممىگە نېمە قىلىش؟ ئىمان ئېيتىش. سەن ئاللا بار بىر دېگەندىن كېيىن، ھە، ئۇ زاتنىڭكى يەنە بىر قانچە شۇ زاتقا ئىمان ئېيتمىساق، ئۇنىڭغا لازىم بولىدىغان نەرسىلەر بار. ئۇنىڭ قۇرئان چۈشۈپتۇ، قۇرئان كىتابى بار، قۇرئان. قۇرئان بولغان ئاللانىڭ سۆزى بار. ھە، ئۇنىڭ نېمىسى شۇ ئىشلىرىمىز دېگەن گەپچۇ بولىدۇ. بۇ گەپ تۈگىدىما؟ تۈگىگەندىن كېيىن سۇممەستەقىم. ئاندىن كېيىن نېمە قىل؟ سەن مۇشۇ ئېتىقادىڭ، مۇشۇ ئەمىلىڭدە تۈز بول. ھەرگىز قېيىپ، ئۆزى بۇزىغا قىڭغىيىپ، مۇنداقچۇ كەتمە، دېدى. بۇ ئايەت، بۇ توغرۇلۇق يەنە قۇرئانى كەرىمدە يەنە نېمە بار؟ مانا ئايەت بار. فەستەقىم كەما ئۇمىرت. سەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، قانداق بۇيرۇلغان بولساڭ، شۇنداق ھالەتتە تۈپتۈز تۇر، دەپ. مانا بۇ ئايەتنى مانا مۇپەسسىر ئالىملار ناھايىتى جىق كەتكەن. شۇنداق ناھايىتى ئېغىر دېگەن ئايەتلەر نېمە بار؟ مانا مۇپەسسىر ئالىملار بار، ناھايىتى تەس بۇنى چۈشىنىش، بۇنى ئەمەلىيلەشتۈرۈش بەك تەس دەپ. مانا ئېتىقادتا تۈز بولۇشىڭىز كېرەك. ئاللانى بىلىشتە، ئاللانى چۈشىنىشتە قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن ھالەتتە تۈپتۈز بولۇشىڭىز كېرەك. مانا ئاشۇ تۈز بولىدۇ، ئاشۇ ئوخشاش قىلسىڭىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، قۇرئانى كەرىمگە، پەيغەمبەرلەرگە ئۆلگەندىن كېيىن ياخشىلىق، يامانلىق، مانا ئاللانىڭ تەقدىرى دېگەن مۇشۇنى تۈپتۈز بولۇشىڭىز كېرەك. بۇنىڭدىن ئېتىقاد خاتا شۇنداق بولۇپ قالسىڭىز، نېمە بولىدۇ؟ مۇستەقىم ئىستىقامەتچۇ بولمايدۇ. تۈپتۈزلۈكچۇ بولمايدۇ. قىڭغىيىپ كەتكەن بولىدۇ. شۇڭا مانا مۇشۇ ئېتىقادى توغرا بولمىغاندىكىن قىڭغىيىپ كەتكەن، ئېزىپ كەتكەن پىرقىلارچۇ جىق. خاۋارىج، راۋاپىز، شىئە، بۇسەيرى، نۇسەيرى، مۇتەزىل ۋە ئۇنىڭ باشقا مۇرجىئە دېگەندەك مۇشۇنداق پىرقىلار مۇشۇ ئېتىقادتىن نېمە قىلىپ كەتكەن، ئۇلار قىڭغىيىپ كەتكەنلەر. بۇ مۇستەقىم بولالمىغانلار. شۇنىڭدەك ناماز ۋە ئۇنىڭدىن باشقا زاكات، مۇشۇ ئىبادەتنىڭ ھەممىسى قۇرئانى كەرىم قانداق دېگەن بولسا، ھەدىسى رەسۇلۇللا قانداق قىلىپ دېگەن بولسا، ئەمەلىيلەشتۈرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەرگەن بولسا، مانا ئەينەن شۇنداق قىلىش نېمە ئۇ؟ توغرا يول بولغان بولىدۇ، توغرا بولغان بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئوخشىمىغان ھالەتتە ئۆزىمىزنىڭ خالىغانچە يا ئانداق دەپتىكەن بىرسى دەپ مانداق قىلىپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزى توغرا بولمىغان بولىدۇ. ئۇ چاغدا قىڭغىيىپ كەتكەن بولىدۇ، ئەگرى كەتكەن بولىدۇ، ئېزىپچۇ كەتكەن بولىدۇ. شۇڭا بۇ ھەدىسنى ئاجايىپ قىسقا، ئەمما مەنىسىچۇ بەك جىق. بۇنى ھەممە تەرەپتىن نېمىچۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. مانا ئىستەقىم دېگەن نېمە بۇ؟ ئەسلى بۇ ئەجۋەب. ئەجۋەب ۋاۋى. قامە يەقۇمۇدىن چىققان نېمە ئۇ؟ قامە يەقۇمۇ بۇنىڭكى قىيام. مانا بۇ ئىستەپئەلە يەستەپئىلۇ بابىدىن چىققان ئىستەقامە يەستەقىمۇ. ئىستىقامەتەن. ئىستىقامەت قىلدى، ئىستىقامەت قىلدى دەيمىزغۇ ئەمدى. مانا بۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى، بۇ ئەرەبچىدىن كىرگەن. يەنى ئىستىقامە دېگەن بىر نەرسە تۈپتۈز قىلدى. ھېچقانداق مايزا-مايزا بولۇپ كەتمىگەن. يەنى ئىبادەت، ئېتىقاد، ئىبادەت، پۈتۈن مۇئامىلىلىرىڭدە سەن تۈز بول، راستچىل بول. مانا تۈپتۈزچۇ بول دېگەن گەپ. ئىستەقىم دېگەن نېمە؟ ئەمر. مانا بۇ. ۋە تەلھەت ئىبن ئۇبەيدىللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ تەلھە، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا. كەلدىكى، مانا ئەھلى نەجدىدىن بولغان. نەجدى خەلقىدىن بولغان، مانا بىر ئادەم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىكى، ئۇ ئادەمنىڭكى بېشى نېمە ئىدى؟ چوگۇق ئىدى. سائىرۇر رەسى دېسەك، ئۇ چاغدا رەجۇلنىڭ سۈپىتى بولغان بولىدۇ. سائىرەر رەسى دېسەك، ئۇ چاغدا ھال بولغان بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئادەم كەلدى، نەجد خەلقىدىن، بېشى چوگۇق بولغان ھالەتتە. ياكى بېشى چوگۇق بىر كىشىچۇ كەلدى. كى ئاڭلايمىز بىز، مانا شۇ كىشىنىڭكى ئاۋازىنى غۇڭ غۇڭ، گۇڭ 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 قىلغان ئاۋازىنىچۇ ئاڭلايمىز. لېكىن چۈشىنەلمەيمىز بىز، نېمە دەيدۇ ئۇ كىشى؟ بىر يەردىن قاتىدۇ، كېلىۋاتىدۇ، دۇڭ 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 قىلىپ ئاشۇ كېلىۋاتىدۇ، نېمە دېگەن بىز ئۇقمايمىز دەيدۇ، ئەمدى ئاشۇ ھېلىقى ھېرىدەك غۇڭ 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 قىلىۋاتقانلىقىنى. ھەتتاكى يېقىنلاشتى بۇ ئادەم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا، يەنى قېشىغا نېمە قىلدى؟ يېقىنلاشتى. يېقىنلاشقاندىن كېيىن شۇنداقلا قىلساق، ئەمدى بىلمىگەندىن كېيىن ئۇ ئادەم سوراۋېتىپتۇ ئىسلامدىن. سوراپ دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىسلام نېمە، ئىسلام نېمە، ئىسلام دەپ دېۋېتىپتۇ ئۇ ئادەم، نېمە دېگەنلىكىنى قوي، ئىسلام دېگەن نېمە دەپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىسلام دېگەن بىر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز ئوقۇشتۇر. دېگەندىكىن ئۇ ئادەم دېدىكى، ماڭا بۇنىڭدىن باشقىسىچۇ بارمۇ دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، لېكىن شۇكى نەپلە ئوقۇغايسەن. ئۇ چاغدا نەپلە ناماز ئوقۇپ قالساڭ، ئۇ بولىدۇ، ئەمما پەرزدىن باشقىسىنى، ئەمما بۇنىڭ باشقىسى يوق دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە رامزان ئېيىدا روزا تۇتۇش دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ ئادەم، ماڭا بۇنىڭدىن باشقىسى بارمۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ ئادەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، بۇنىڭ باشقىسى يوق. لېكىن ماۋۇ روزا ئىبادەت جەھەتتە، لېكىن شۇكى سەن نەپلى روزا تۇتقايسەن دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ تەلھەت ئىبن ئۇبەيدۇللا ۋە زىكىر قىلدى، دەپ بەردى شۇ كىشىگە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زاكاتنىڭ گېپىنىمۇچۇ قىلدى. قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر، شۇ ئادەم ماڭا بۇ زاكاتتىن باشقا، پەرز زاكاتتىن باشقىسى بارمۇ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ياق. لېكىن شۇكى نەپلە، يەنى سەدىقە، نەپلە سەدىقە قىلساڭ ئۇ چاغدا بار دېدى. دېدى بۇ تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، مېنى ئارقىنى قىلىپ كەتتى، ھېلىقى ئادەم ۋاۋۇلۇقى ئۇ دەيدۇ، قەسەم ئاللاغىكى، مەن زىيادە قىلمايمەن بۇنىڭغا، ۋە يەنە ئۇنىڭدىن ھېچقانداق ۋاقىتتا نېمە قىلمايمەن، كەمچۇ قىلمايمەن، ئۇنىڭدىن زىيادە ئوشۇقچە قىلمايمەن، دېدى بۇ ئادەم يەنە، بۇ ئادەم. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەفلەھەر رەجۇلۇ ئىن سەدەقە. مانا رەسمىي مانا ياخشىلىققا، يەنى بۇ ئادەم مانا ئېرىشكەن بولدى، يەتكەن بولدى مەقسىتىگە، ئەگەر ئۇ ئادەم نېمە قىلغان بولسا، راستچىل بولغان بولسا. مانا ئۇ ئادەم راستچىل بولغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى دېگەن ئاشۇ مەقسىتى بولغان مانا قۇتۇلۇش، ئېرىشىش، بەختلىك نەرسە دېگەن نەرسىگە نېمە قىلغان بولدى؟ يەتكەنچۇ، يېتىپ كەتكەن بولدى، دېدى. ئەمدى ئەمدى يەنە ۋەئەن ئابدۇللا ئىبن ئۇبەيدۇللا دېگەن يۇقىرىقىغا يەنە ئەتىپ بولغان بولدى. مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە مىن ئەھلى نەجدىن، ئۇ يەنە جائىگە مۇتەئەللىق سائىرۇ رەئسى دېسە ھەم بولىدۇ، سائىرە رەئسى دېسە ھەم بولىدۇ، نەسمەئۇ دەۋىيە سەۋتىھى دېگەن ئۇ ھال بولغان بولىدۇ. مانا ھالىتىكى ئاڭلايمىز دېگەن گەپ. دېدىلا. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ تەركىب ئىبارەت، مانا ھەممە جەھەتتە نېمە ئۇنى مەلۇم ئەمدى. ھەممىنى بىردىن تارتىپ يەنە تەركىب ئوقۇمىساقمۇ. ئەمدى تەركىب مۇنداق ئوقۇمىساقمۇ زادى بۇ نېمە ئۇ؟ بۇنى نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. ئەمدى بۇ ئادەم كىم؟ بۇ كەلگەن ئادەمنىڭكى ئۆزى زىمام ئىبنى سەلەبە دېگەن مۇشۇ ئادەممىكەن يا باشقا ئادەممۇ؟ مانا مۇشۇ ئادەم شۇ. كېپتۇ ئەمدى بۇ ئادەم. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مانا ئىسلامدىن سوراپتۇ، يەنى ئىسلامنىڭكى ئاساس رۇكۇنلىرى نېمە دەپ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بېرىپتۇ، بەش ۋاق ناماز. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە بىز يۇقىرىدا قويماي، مانا نېمە، ناماز ئوقۇش، ناماز ئوقۇش، پەرز نامازنى ئوقۇش دېگەن. شۇنىڭغا ئالاقىدار بولغان مانا ھەدىسنىچۇ كەلتۈرگەن. ئەمما ما يەردە دېدى، ئوپئوچۇق. يەنى بىر كېچە-كۈندۈزنىڭ ئىچىدە بەش ۋاق نامازچۇ باركەن. ئا يەردە ناماز ئوقۇش بولسا بىر ۋاق ئوقۇپ قويسا بولىدىغان ئوخشايدۇ دېگەن گەپ چىقىپ قالاتتى. ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما ھەدىسىنى كەلتۈرۈپ، چۈنكى ھەدىس ھەدىسنى نېمە قىلىدۇ؟ شەرھلەيدۇ ھەم ئىزاھلايدۇ. بۇ بىر ئۇسۇل. شۇ بىر ھەدىسكە قاراپ، بىرنى قاراپ ھۆكۈم قىلىش، ئۇنىڭغا قاراپ ھۆكۈم چىقىرىشچۇ بولمايدۇ. شۇڭا بۇ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى بىر ئادەم مۇكەللەپ بولۇپ، يەنى بالاغەت يەتكەندىن كېيىن، مانا ئۆلگۈچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە ئۇ ئوقۇيدىغان نامازنىڭكى ئۆزى قانچە ئىكەن؟ بىر كېچە-كۈندۈزنىڭ ئىچىدە بەش ۋاق ناماز ئىكەن. شۇ بەش ۋاق نامازنىڭ ئۆزى بەش دەپ چىقمىسىمۇ، لېكىن ئىسلام دىنىمىزدا ناماز دەپ كەلگەن ۋاقتىمىزدا بەشنىڭكى نېمىسى بولىدىكەن؟ مانا ئىسمى بولىدىكەن. قانداقكى بىزنىڭكى قولىمىزدىكى ما بەش بارماقنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئىسبە دەيدۇ، ئەسابى، بارماق دەيدۇ. بارماق دېگەن بۇ بەش نەرسىنىڭ ئىسمى بۇ. ئۇنداق بولغاندىكىن ناماز دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ بەش نېمىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئىسمى بولغان بولىدۇ. ئەمدى شۇنداق بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ھەدىستە، ما يېڭىدىن كەلگەن ما ئادەمنىڭ ئۆزىگە، ئەمدى ناماز دەپ قالسا، ئۇ چاغدا بىر ۋاق ناماز ئوخشايدۇ دەپ قالمىسۇن دەپ، شۇڭا بىر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز ئوقۇيسىز دەپ، مانا ما ھەدىسنى نېمە قىلىپ بەردى، بۇنىڭدا ئىزاھلاپ بەردى. يەنى ئىسلام دىنىمىزدىكى ناماز ئوقۇشتىن ئىبارەت بولغان ئىككىنچى رۇكۇن، بۇ قانچە ناماز ئىكەن؟ بەش ۋاق ناماز ئىكەن. بىر ئەمەس. كۈندە بىر ۋاقىتتا ياكى بامداتتا ياكى پالان نامازدا ياكى ھەپتىدە بىر قاتار جۈمەگە بېرىپ قويۇش ياكى بولمىسا يىلدا بىر ئىككى قاتار بايرام نامىزى ئوقۇپ قويۇش شۇ ئەمەس. ئۇ بايرام نامازلارنىڭ ئۆزى ۋاجىپ، ئۇ پەرز ئەمەس ناماز ئۇ. ئەمدى بۇ ئادەم بۇنىڭدىن باشقا، مانا بۇ يەردە باشقىسى بارمۇ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يوق دېدى. چۈنكى بىر ئادەمنىڭكى گەدىنىگە پەرز بولغان نەرسە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللاھدىن كېيىن ناماز. بەش ۋاق ناماز. بۇ پەرز. بۇنىڭدىن باشقىچۇ ئۇ ئادەمنىڭ گەدىنىگە پەرز بولغان نەرسىچۇ يوق. ئىللا ئەن تەتەۋۋە. تەتەۋۋە دېگەن گەپنىڭكى ئۆزى ئەمدى. بۇ تەتەۋۋە. ئىللا ئەن تەتەۋۋە. تەتەۋۋە دېسەكمۇ بولىدۇ. ئەسلى بۇ. ئەسلىدە تەتەۋۋە يەتەتەۋۋەئۇ، تەپەئەلە يەتەپەئەلۇ بابىدىن چىققان بۇ مۇزارى بولغان بولىدۇ. يەنى مۇزارى مۇخاتەب. ئۇ چاغنىڭ ئۆزىدە تەپەئەلە بولغان بولىدۇ. تەتەۋۋەئە. شۇنداق مازىسى. مۇزارىسى يەتەتەۋۋەئۇ. ئەمدى بۇ يەردە بىز مۇزارى دېدۇق. بۇ تا قېنى؟ تەتەتەۋۋەئۇ ئەسلى. تەتەۋۋەئۇ، تەتەۋۋەئۇ، تەتەتەۋۋەئۇ بولغان بولغاندىكىن بۇ يەردە ئىككى كىچىك تا بار. ئۇنىڭكى بىرسىنى بىرسىگە چوڭ تاغا كىرگۈزۈپ، تەتەۋۋەئە دەپ ئوقۇش. ئەسلى بۇ شەكىل بۇ. ئەمما بۇنى ئوقۇيۋەردۇق دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىنى چوڭ تاغا كىرگۈزمەيلا ئۇنى تاشلىۋاتىدىغان مۇشۇنداق ئىشچۇ بار. شۇڭا بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەپ ئوقۇيمىز؟ ئىللا ئەن تەتەۋۋەئە. تەتەۋۋەئە دەپ ئوقۇساقمۇچۇ بولىدۇ. ئەمدى تەتەۋۋۇ دېگەن نېمە؟ يەنى ئۆز ئىختىيارى بىلەن، ئىختىيارىي ھالەتتە قىلىدىغان ئىشنىڭ ئۆزى تەتەۋۋۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى بۇ بەش ۋاق نامازدىن باشقا ناماز يوقكەن، پەقەت تەتەۋۋۇ دېگەننىڭكى ئىچىدە سۈننەت ۋە نەپلى نامازنىڭ ھەممىسى بولىدۇ. ئۇنداق بولسا پەرز نېمىچۇ؟ ۋىتىرچۇ؟ مەسىلەن، نېمىچۇ؟ ئۇنىڭدىن باشقا بايرام نامىزى. بۇ ۋاجىپ. شۇ پەرز ئەمەس. ئەمما بۇ ۋىتىر نامىزىنىڭكى ئۆزىدە ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە مەزھەپ ئۆلىمالىرىنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ بار. بىز نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئۇنى ۋاجىپ دەيمىز. ما ئىمام شاپىي ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملىرىمىز بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى سۈننەت دەيدۇ. شۇنداقمۇ؟ سۈننەت دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بىز ئەمدى بۇنىڭدىن باشقىسى يوقكەنغۇ دېسە، ئۇنداق بولسا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ما ھەدىسى بىر قاتار، يەنى خاس بولسا، يەنە بىر ھەدىس بار. ۋىتىر توغرۇلۇق باشقا يەردە دېگەن. بۇ ھەدىسنى ئىزاھلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋىتىردە كەلگەن شۇ ھەدىسى ناھايىتى چىڭ، ۋاجىپ دېگەن مەزمۇننى بىلدۈرگەندىكىن بىز ئۇ ھەدىس ئارقىلىق ئاندىن كېيىن ما ھەدىسنى تولۇقلىغان بولىدۇ. شۇنىڭ بىلەن شۇ بۇ بولىدۇ. دېدى ئەمدى. دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى چۈشىنىمىز. ئەمدى بۇ يەردە مەندىن باشقا بىر نەرسە يوقمۇ دېسە، يوق دېگەندە، مۇشۇ نەرسە دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئەگەر ئۇنىڭدا ھەم تالاش-تارتىش بولغان چاغنىڭ ئۆزىدە سۈننەتنى قىلمىسىمۇ، مەسىلەن، ئۇ سورالمايدۇ. لېكىن سورالمايدۇ دەپ ئۇنىڭغا ئەھمىيەت بەرمەسلىك دېمە، ئۇ خاتا. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شاپائىتىدىن شۇ مەھرۇم قالىدىغان گەپ. شۇڭا ھەر ئىبادەتنى، ئىبادەتنىڭكى، ئۇنىڭكى ئورنىنى بىلىپ تۇرۇپ قىلىش كېرەك. قا پەرز، قا سۈننەت، قا مۇستەھەب. بۇ يەردە سۈننەت دېگەنلىكنىڭ ئۆزىدە قىلمىسىڭىزمۇ بولىدۇ دېگەنلىكچۇ ئەمەس. مانا يۇقىرىدا ئوقۇدۇق. بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەققىدە بولغان ئايەتلەر ھەم دېيىلگەن بولدى. مانا ئىتائەت قىلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە. بۇ يەردە مەيلى دېگەنلىك ئەمەس، ئۇنى شۇ قەتئىي قىلىشىمىز كېرەك. سۈننەتنىڭ ئىچىدە سۈننەتۇل ھۇدا. ئۇ ھىدايەتكە، ھەقىقەتكە باشلايدىغان نېمە بار؟ سۈننەتلەر بار. ئۇنى قەتئىي ئىجرا قىلىشىمىز شۇ كېرەك. ئۇنى شۇ قىلماي شۇ بولمايدۇ. ئۇ قاۋۇ ئىبادەت شەكلىدىكى سۈننەت. مانا ئىبادەت شەكلىدىكى سۈننەت بولغاندىن كېيىن بۇنى بىر ئادەم، يەنى تۇرمۇش ياكى تەجرىبە ئارقىلىق بۇنى دېگىلى شۇ بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر سۈننەتلىرى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، ئادەتتىكى ئىنسانلىق بولۇش، ئەر كىشى بولۇش دېگەنلىك سۈپەت بىلەن ھەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب مىللىتى بىلەن ياشاش، شۇ ئىسسىق بەلباغدا ياشاش، مېنى ئېتىبارى بىلەن قىلىدىغان بەزى ئىشلىرى بار. بۇ نېمە ئۇ؟ ئۆزىنىڭكى شۇ ئىنسانلىق ھەم ئەرەب مىللىتى ھەم شۇ ئىسسىق بەلباغدا ياشاش ئېتىبارى بىلەن قىلىدىغان ئىشلىرى بار. ھەم يېمەك-ئىچمەك، مانا مەسىلىنىڭكى ئۆزى بۇ سۈننەتۇل ھۇداچۇ ئەمەس. بۇ سۈننەتۇل ھۇدا ئۇ ناھايىتى مۇھىم. ئەمما ما سۈننەتنىڭ ئۆزى ئومۇمىي مۇھىم، ئۇنى قىلساقمۇ بولىدۇ. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە لەغمەن يېمەيتتى ئەنە، ئاپىرىپلا. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە تۇشلۇق بىر يېمەكلىك بارتى ئۇلارنىڭكى، شۇنى يەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىمنىچۇ، شۇ رايونغا، شۇ ۋاقىتتىكى ئەھۋالغا قاراپ بىر كىيىمنى كىيەيتتى. بۇ نېمە؟ ئادەتكە ئاساسەن بولغان بۇ سۈننەت، ئادەت سۈننەت. بۇنىڭغا ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى دەپ، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى بىزمۇ مۇشۇ ئۆزىمىزنىڭكى ئۆرپ-ئادىتى بولغان يېمەكنى يېمەي، يەنى شۇ كىيىمنى كىيمەي، ئانداق كىيىم كىيىپ قىلساقمۇ ناھايىتى ياخشى. لېكىن ئۇ نېمە؟ مۇكەللەپچۇ ئەمەس. بۇنىڭ مەجبۇرى ئەمەس. شۇڭا ھەر مىللەت، ھەر خەلق، ھەر يەردە ياشاۋاتقان خەلق ئۆزىنىڭكى ئاشۇ ئىسلام دىنىمىزگە روھى زىت كەلمىگەن ئاساستىكى ئۆرپ-ئادەت ۋە قىلىقلىرىنىڭكى ئۆزىنى، يېمەك-ئىچمەكلىرىنىڭ ئۆزىنىچۇ قىلسىچۇ بولۇۋېرىدۇ. ئىسلام دىنىمىز قارشى ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەتراپىدىن شۇ كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە ۋاپات بولۇپ كېتىشنىڭكى ئالدىدا، يەنى تارىخىي ھىجرىينىڭكى 10-يىلى، يەنى پەتھى مەككىدىن كېيىن ئەتراپتىن جىق ئاشۇ تەرەپ تەرەپتىن ئاشۇ ئەلچىلەر كېلىپ كەتكەن. كېلىپ كەتكەن ۋاقتىدا ھېچقانداق ۋاقىتتا كىيىمىڭنى سال، يا ئانداق كىيىم، مانداق كىيىم دېمىگەن. پەقەت دىن نېمە، ئىسلام نېمە، مۇشۇنى ئۆگىتىپ چوق قويغان. يەنە ئەمدى ئىككىنچىلەپ ئاندىن كېيىن يەنە رامزاننىڭكى گېپىنى قىپتۇ. رامزاننىڭ گېپىنى قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇنىڭدىن باشقىسى بارمۇ دېگەن ۋاقتى ئۆزىدە، بۇنىڭ باشقىسى يوق. لېكىن نەپلە قىلىپ قالساڭ، ئۇ چاغ ئۆزىچۇ بۇ بار. دېدى. بۇ ئەمەلىيەتكە نېمە ئۇيغۇن ئەمدى. ئەمدى نەپلى ئوقۇساڭ، نەپلى نامازنىڭ ئۆزىدە ئوقۇساڭ مەيلى، ئوقۇمىساڭ مەيلى، ئۇنىڭدا يوق دېگەن گەپ بولدى. ئەمما بىزدىكى ھېلىقى مەزھەپنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى نەپلى ئىبادەتنى قىلىشنىڭكى ئۆزى ئوقۇشتىن بۇرۇن نەپلە. ئەمما قىلىپ بولغاندىن كېيىن ئۇ گەدىنىگە ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ۋاجىپ شەكلىگىچۇ ئايلانغان بولىدۇ. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ۋەلا تۇبتىلۇ ئەمالەكۇم. نېمە؟ ۋەلا، نېمىدە؟ سىلەر، سىلەرنىڭكى ئەمەللىرىڭ نېمە قىلماڭلار؟ باتىلچۇ قىلماڭلار دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. بىز بۇنى ئاساس قىلىپ، بۇ بىر ئەمەل. ئەمەل بولغاندىن كېيىن نەپلى بولسىمۇ، ئوقۇشنىڭ ئالدىدا نەپلى ئىدى. ئۇنى سورالمايتتى، ئەمما ئوقۇغاندىن كېيىن ئاندىن گەدەندىن چۈشۈپ بولدى، ئۇنىچۇ قىلمىسىچۇ بولمايدۇ دەپ مۇنداق نېمە قىلىمىز، قىلىمىز. شۇڭا بۇ ھەدىسقا ئۆلىمالىرىمىز، يەنە، بەزى ئۆلىمالىرىمىز نەپلىنى ئوقۇسا مەيلى، ئوقۇمىسا مەيلى، بۇزۇۋاتسىمۇچۇ، قازاسى قىلمىسىمۇ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. ئۇ نەپلى بولغاندىن كېيىن دەپ. لېكىن بىز ئۇنداقچۇ دېمەيمىز. ئەمدى يەنە بۇ ئادەم، مانا، تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، مانا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، زاكاتنىڭ گېپىنىچۇ قىلدى دەيدۇ. ھەم زاكاتنىڭ گېپىنى قىلدى، ھەم زاكات نېمە ئۈچۈن دېگەن، قانداق دېگەنلىكىنى بەلكىم، ئېسىدە يوق بولغان بولۇشى مۇمكىن، ئەمما زاكاتنىڭ گېپىنى قىلغىنى راست دەپتى. مۇشۇنداق دېگەنتى، دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم يەنە مۇنىڭدىن باشقىسى بارمۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يوق. لېكىن نەپلى زاكات بەرسەڭ، سەدىقە بەرسەڭ، ئۇ بار دېدى ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم قوپۇپ ئەمدى ئارقىنى قىلىپ كەتتى. كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم دېدىكى، قەسەم ئاللاغىكى زىيادە قىلمايمەن بۇنىڭغا ۋە ئۇنىڭدىن باشقا ھېچقانداق نەرسە كەم قىلمايمەن. مەن مۇشۇ پېتى بىلەن ئەمەل قىلىمەن دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر ما ئادەم ما گېپىنىڭكى ئۆزىدە راستچىل بولسا، مانا ئەمەلىيەتتە مەقسىتىگە يەتتى. مەن جەننەتكە كىرىمەن، ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىمەن دېگەن مەقسەتكە نېمە قىلدى؟ يەتتى دېدى. بۇ يەردە ئەپلەھ دېگەن ناھايىتى بىر ئۆزى بىر لەپزى، ئەمما ئۇنىڭكى مەنىسى بەك جىق. يەنى مەقسىتىگە يەتتى، مۇرادىغا يەتتى، مانا، جەننەتكە كىردى، قۇتۇلدى دېگەن ئاشۇنداق نېمە بار؟ مەنى بار. بۇ ناھايىتى ئىخچام بولغان مەنى. ئانداق بولغاندىن كېيىن ما ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ، يەنى نامازنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ بەش ۋاق ناماز ئىكەن دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە چىقىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە يۇقىرىقى ھەدىس، بۇ ھەدىسكە ئاساسەن، مانا ھەر قانداق بىر ئادەم دىنىي ئەھكام مەسىلىسى ئۆزىدە كىم ئالىم بولغان بولسا، ئۇنىڭدىن تارتىنماي نېمە قىلىش كېرەك؟ سوراش كېرەك. چۈنكى بۇ دىنىي مەسىلە ئۇ ئادەمگە بولغان نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. ناھايىتى مۇھىم. ھاياتلىق ۋە ماماتلىق نېمە ئۇ مەسىلە. ئەمدى يەنە ئۇنىڭدىن باشقا جىق تەلىمات چىقىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەم مۇشۇنداق بىر ئىشنى قىلسا، ياخشى ئىشقا، مېنى قىلىمەن دەپ ئاشۇنداق قەسەم قىلسىچۇ، ئۇ دۇرۇس. قەسەم كەلمەس قىلسىچۇ بولمايدۇ. مەن ئىككى ھەدىس قەسەم قىلدى يەنى. مەن جەزمەن مۇشۇنداق قىلىمەن، ۋاللاھى بىللاھى دەپ. ھا، يۇقىرىقى ھەدىستە ئەمدى. ما ھەدىستە، ھە، مۇنىڭدا مېنىڭ قەسەم بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە قەسەمنى قىلىپ قالساق، ئۇ چاغ نېمە ئۇ ياخشى. بۇنى كۈچلەندۈرۈش يۈزىسىدىن تېخىمۇ ئوبدان بولغان بولىدۇ ئەمدى. ۋە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. مانا دېدى ئىبن ئابباس، جەزمەن ئابدۇل قەيستىن بولغان بىر ئۆمەك ئۇ ۋاقىتتا كېلىۋىدى، ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىۋىدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەنىل قەۋمۇ؟ كىم ئۇ قەۋم؟ قەۋم كىم ئۇلار؟ ياكى مەنىل ۋەپتۇ؟ كەلگەن ئۆمەكلەر كىم ئۇ؟ يەنى نەدىن كەلدى بۇلار؟ نەلىكلەر بۇلار؟ دېدى. دېگەندىكىن دېدىلەر ئۇلار رەبىئە. بىز رەبىئە قەبىلىسىگە كەلدۇق، يەنى ئەرەب يېرىم ئارىلىنىڭكى، يەنى مەككىنىڭكى شەرق تەرىپى بولغان، ھازىر بەھرەين تەرىپى بولغان ئاشۇ يەردىكى قەبىلە بار، رەبىئە قەبىلىسى دەپ. بىز ئاشۇ يەردىن نېمە قىلدۇق؟ كەلدۇق، ئاشۇ يەرلىكلەر بىز، دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەرھەبەن بىل قەۋمى. ۋوي، خوش كېپسىلەر، ناھايىتى كەڭرى، ئوبدان، ياخشى جايغا كېپسىلەر، كېلىڭلار مۇبارەك بولسۇن، دېدى. ياكى بىل ۋەفد، مۇشۇ ئۆمەكلەرگە، دېدى. ھە، خوش، مۇبارەك بولسۇن، قەۋمىگىكى رەسۋا بولمىغان ھالەتتە ۋە پۇشمان قىلمىغان ھالەتتە مۇشۇنداق كېپتۇ، كەلگەندىن كېيىن بولغۇچۇ خوش مۇبارەك بولسۇن، ئوبدان كېپسىلەر، ناھايىتى ياخشى كېپسىلەر، دېدى. دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، جەزمەن بىز، مېنىڭ كۈچىمىز يەتمەيدۇ سىلىنىڭ قاشلىرىغا كېلىشكە، مەگەر ھارام ئايدا. ھارام ئاينىڭ ئىچىدە، ئاشۇ، مانا، ئاشۇ شەرق تەرەپتىن سىلىنىڭكى مۇشۇ مەككە، مەدىنىگە كېلىشكە، پەقەت شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ھارام ئايلار بار، تۆت ئاي، شۇنىڭكى ئىچىدە كېلىش كۈچىمىز يېتىدۇ، باشقا ۋاقىت كۈچىمىز يېتەلمەي كېلەلمەيمىز. بىز بىلەن سىلىنىڭكى ئوتتۇرىسىدا ما قەبىلە بار، مۇزەر كاپىرلىرىدىن بولغان بۇ كاپىرلار ھازىر تېخى ئىسلام ئېيتمىدى. بۇلار بىز بىلەن ئوتتۇرىمىزدا مۇشۇنداق ئۇرۇش بار. بۇنىڭكى سەۋەبى بىز توسالغۇ بولۇپ كېلەلمەيمىز باشقا ۋاقىتتا. ئانداق بولغاندىن كېيىن، پەمۇرنا. ئانداق بولغاندىن كېيىن بۇيرۇسىلا سىلەر، ئى رەسۇلۇللا، بىزنى مانا كەسكىن، يەنى ئايرىيدىغان بىر ئىشقىكى، كەسكىن بىر ئىشقا نېمە قىلسىلا، بۇيرۇسىلىكى، بۇيرۇسىلا. پاسىل. يەنى بىر ئەمرگىكى، يەنى مۇر، ئانى قىل، مانى قىل دېگەن ئىشقا بۇيرۇسىكى، ئۇ نېمە قىلسۇن؟ ھەممە ئىشنى ئايرىسۇن. يەنى ھالال ھارامنى، دۇرۇس دۇرۇس ئەمەسنى بۇيرۇغۇدەك بىر ئىشقا نېمە قىلسىلا، بۇيرۇق قىلىپ، مۇشۇنداق قىلسىلا دېدى. كى بىز ئۇنىڭ بىلەن بىزنىڭكى ئارقىمىزنى كىشىلەرگە خەۋەر بېرىمىز ۋە ئۇنىڭ بىلەن بىزچۇ جەننەتكە كىرىپ كېتىمىز. مانا مۇشۇنداق ئىشقا، مۇنداق ئىشنى بىزگىچۇ بۇيرۇپ مۇشۇنداق بەركەتسىلە دېدى. ۋە سورىدىلار ئۇلار، ھاماقۇل دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن ئۇنى سورىدى ئۇلار ئىچىملىكتىن. نېمىنى ئىچسەك بولىدۇ؟ بۇ يەردە ئىچىملىكتىن دېگەن گەپنىڭ ئۆزى ئىچىدىغان قاچىلاردىن دېگەن گەپ. چۈنكى ما پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەن جاۋابنىڭكى ئۆزى قاچا ئۈستىدە توختىلىدۇ. ئۇ چاغدا ئىچىملىكنىڭكى ئۆزى ھارام ئىكەنلىكىنى ئۇ بىلىدۇ. ئاندىن ئۇنىڭ كېيىن ھارامنىڭكى ئۆزى بىلگەندىن كېيىن، بىز، شۇ ئىچىملىكنىڭ ئىچىدە ھاراق بار. ھاراقنىڭ ئىچىدە بىر قاچىلا بارتى. ئۇنداق بولسا قاچىنى ئىشلەتسەك بولىدۇ، قانى ئىشلەتمىسەك بولىدۇ. بۇنى بىز دەپ بەرگەن بولسىلا دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ ئەمدى بۇ ئادەم. پەيغەمبىرىمىز ئۇلارنى تۆت نەرسىگە نېمە قىلدى؟ توستى. ۋە ئۇلارنى، تۆت نەرسىگە بۇيرۇپ، تۆت نەرسىدىن نېمە قىلدى؟ توستى دەيدۇ. بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارنى ئاللاغا، يالغۇز ئاللاغا ئىمان ئېيتىشقىچۇ بۇيرۇدى. بۇيرۇپ، ئەمدى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەتەدرۇنە مەل ئىمان بىللاھى ۋەھدەھۇ. يالغۇز ئاللاغا ئىمان ئېيتىش دېگەن گەپ بىلەمسىلەر؟ نېمە ئۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئەڭ ئەلەمدۇر، ئەڭ بەكچۇ بىلگۈچىدۇر، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئاللاغا، يالغۇز ئاللاغا ئىمان ئېيتىش دېگەن گەپ، شۇنىڭ گۇۋاھلىق بېرىشكى، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقتۇر ۋە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلىشتۇر؟ مانا، گۇۋاھلىق بېرىشتۇر، ناماز ئوقۇشتۇر، زاكات بېرىشتۇر، روزا تۇتۇشتۇر. ۋە شۇدۇركى، مانا بەرگەيسىزلەر ئولجىدىن بەشتىن بىرنى نېمە قىلغايسىلەر؟ بەرگەيسىلەر، دېدى. مانا مۇشۇ نەرسىگە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى. ۋە توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى تۆت نەرسىدىن توستى. ھەنتەم، دۇببا، نەقىر، مۇزەببەت دەيدىغان شۇ چاغنىڭ ئۆزىدە ئاتىلىدىغان شۇ قاچىدىن مانا بىر نەرسە ئىچمەڭلار دەپ نېمە قىلدى؟ مەسىلەن، سۇ ياكى يېمەك، سۇيۇق يېمەك، مۇنداق بىر نەرسە بۇ قاچا قوشۇپ، مۇنداق ئىچمەڭلار سىلەر، دېدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولغاندىن سىلەر بۇنى ئۈچۈن مۇستەھكەم ياد ئېلىڭلار. ۋە بۇنى سىلەر سىلىنىڭكى ئارقاڭدا بولغان كىشىلەرگە نېمە قىلىڭلار؟ خەۋەرچۇ بېرىڭلار، دېدى. مانا بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەي، لېكىن بۇ ھەدىسنىڭكى لەپزىسى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەي ئۈچۈندۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى دېيىلىشنىڭكى سەۋەبى مۇنداقكەن. مۇشۇ رەبىئە قەبىلىسىدىن ئىبارەت بولغان شەرق تەرىپىدىكى ئاشۇ قەبىلىنىڭكى ئۆزىدە مانا مۇنقىز ئىبنى ھەببان دەيدىغان بىر ئادەم مەدىنەگە تىجارەتكە كېلىدىكەن. تىجارەت كەلگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئادەم بىلەن كۆرۈشۈپ دەۋەت قىلىش جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ شۇتۇمايتتى. ئەتراپتا كەلگەن، نەدە كېپتۇ، قانداق قەبىلە كېپتۇ، كىم كېپتۇ، ھەممىنى ئوقۇپ تۇرۇپ شۇ يەرگە بېرىپ دەۋەت قىلاتتى. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ قەبىلىنىڭكى ئۆزىدىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە شۇ قەبىلىنىڭكى چوڭ كاتتىلىرىنىڭكى ئىسمىنى دەپ بەردىكەن. پالان پۇكۇن پۇكۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەرمىگەن، بارمىغان بولمىسا. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە مۇسۇلمان بولىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋىتىنى ئاڭلاپ، ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن سۈرە پاتىھەنى ۋە ئىقرانى بۇ يەردە ئۇ ئوقۇيدىكەن. بۇ يەردە، ياد ئالىدىكەن. ياد ئالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ مەھەللىسىگە بارىدىكەن. بىر مەزگىل ئۇ يەردە بۇ ناماز ئوقۇيدىكەن، نېمە قىلىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە خەت يېزىپ بېرىدۇ. خەت يېزىپ بەرگەندە ئۇنى يوشۇرۇپ بىر مەزگىل ئۆتىدىكەن، ئۇنىڭدىن كېيىن ئايال ئوقۇپ قالىدىكەن. ئوقۇپ ئاندىن كېيىن ئەتراپىدىكى ئادەملەرگە دەيدىكەن. دېگەندىكى چوڭلار كېلىپ، بۇ نېمە ئىش بۇ دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ مۇسۇلمان بولغانلىقىنى، ئۆزىنىڭكى مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق بىر، كىتابنىڭكى، خەتنىڭكى ئەكەلگەنلىكىنى، مەكتۇپنىڭكى دېگەندىن كېيىن ئۇلىما ئاندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا، ئەمىسە سەن يالغۇزكەنسەن، بىز ئەمىسە بىر ئۆمەك ئەۋەتىپ باققىلى، ئۇ پەيغەمبەرنىڭ قېشىغا راست نېمە دەيدۇ دەپ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە ئەبدۇلقەيستىن ئىبارەت بولغان بۇ ئۆمەكنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەۋەتىدۇ. ئەۋەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ۋەقەنىڭ ئۆزىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يېشى كىچىك بولسىمۇ، 10 ياش ئەتراپىدا، مانا شۇ چاغنىڭكى ئۆزىدە 13، 10 نەچچە ياش ئەتراپىدا بۇ ئەھۋالنىڭكى ئۈستىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كىچىك بالىلارنىڭ ئۆزىدە، ۋاي، مەدىنەدىن ئا كېپتۇ، ما كېپتۇ، پەيغەمبەر مانداق دەيدۇ، ھەممىسى بولىدۇ يا. مانا شۇ ئەھۋالنى دەۋاتىدۇ بۇ يەردە. ئەمدى بۇ يەردە ئىننا ۋەفدە ئابدۇل قايس. بۇ يەردە ئىننا دېگەن ھەرپ مۇشەببەھە پېئىل بولغان بولدى. ۋەفد دېگەن نېمە ئۇ؟ جەمئىي. ئۆمەكلەر دېگەن گەپ. ۋافىدۇننىڭكى جەمئىيسى نېمە؟ ۋەفد. راكىبۇننىڭ جەمئىسى رەكب كەلگەندەك. مانا ئابدۇل قايس دېگەن نېمە؟ ئۇ ئابدۇل قايس دېگەن ئاشۇ ھېلىقى رەبىئە قەبىلىسىنىڭكى بىر بەتن تارمىقى بولغان نىزارىم نېمە، شۇنىڭكى بىر نېمىسى بۇ. چوڭ بىر نېمە بولغان بولىدۇ؟ بوۋىسى بولغان بولىدۇ. شۇنىڭدىن چىققان بىر تارماق ئەمدى بۇ. ئەمدى مەنىل قەۋمۇ. مەنىل قەۋمۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن نېمە؟ مۇبتىدا، ئەل قەۋم ئۇنىڭ خەبەر. ياكى ئەل قەۋم مۇبتىدا، مۇئەخخەر مەن ئۇنىڭ خەبىرى بولغان بولىدۇ. مەن يەردە رىۋايەت ئەۋ مەنىل ۋەفدۇ دېدى. يا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا، يا ئىبن ئابباستىن ئاڭلىغان ئاشۇ راۋىينىڭكى ئۆزى بۇ يەردە ئىبن ئابباسنىڭكى نېمە دېگەنلىكىنى ياكى ئىبن ئابباسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەنلىكىنى شەك قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. بۇ يەردە شەك ئاشادىچۇ كېلىدۇ ئەمدى. بۇلار رەبىئە، يەنى رەبىئە قەبىلىسى بولغان ئابدۇل قايستىننىڭكى ھېلىقى تارمىقى، گۇرۇپپىسى بولغان، مانا بىز شۇ يەردىن كەلگەن ئۆمەك بولدى بىزلەر دەيدۇ. بىر قانچە، يەنى 70كە يېقىنمۇ، يەنى 14مۇ، 15مۇ، ئاشۇ ئەتراپىدا ئادەملەر كېپتىكەن شۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمدى مەرھەبە دېگەن مەپئۇل مۇتلەق. شۇنداقمۇ ئەمدى مەرھەبە دېگەن رەھۇبە يەرھۇبۇ دەيدۇ. كەڭ بولدى دېگەن گەپ. يەنى سىلى نېمە قىلىڭ؟ بۇ يەردە مەپئۇل مۇتلەق بولۇپ، بۇ مەپئۇل مۇتلەقنىڭكى ئامىلنىڭكى مەھزۇپ بولۇشىدىكى، ۋاجىپ بولۇشىدىكى قاتارىدىن بىرسى. سىمايى. سىمايى دېغۇ، سىمايى بولغاندىن كېيىن بۇنىڭكى مەھزۇپ بولغان مانا بۇ ئامىلنىڭكى ئۆزى بۇ سىمائىي شەكىلدە بولۇپ، شۇنىڭ قاتارىدا مەرھەبەن ۋە ئەھلەن دەپ بارتتى. مەرھەبەن شۇ ئەتەيتۇم نېمە؟ ماكانەن مەرھەبەن. يەنى سىلى كەلدىڭلار بىر كەڭرى جايغا، يەنى كەڭرى، ئازادە، ئوبدان جايغا كەلدىڭلار دېگەن گەپ. بىل قەۋمىدىكى جارى مەجرۇر مۇتەئەللىقى مەھزۇپكە ئايەدىكى مەرھەبەننىڭكى ئامىلى بولغان ئەتەيتۇم مەرھەبەن، ئەتەيتۇم، يەنى، كەلدىڭلار بىر كېلىدىغان جايغا كەڭرى ئىدى دەيدۇ. ئەتەيتۇم بۇ نېمە؟ مۇتەئەللىق مەھزۇپ. غەيرى خازايا، غەيرى خازايا دېگەن نېمە؟ ھال. يەنى ئۇ قەۋمنىڭكى ئۆزى، يەنى قەۋمنىڭكى زىلالى بولغان بولىدۇ. ئۇ قەۋم رەسۋا بولغان ھالەتتە. مانا خازايا دېگەن نېمە؟ خىزيۇن، خازىن. مانا بۇ نېمە ئۇ؟ جەمئىي. بولىدۇ. ئەمدى ناداما، نەدمانۇننىڭكى نېمىسى؟ جەمئىيسى ناداما بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن رەسۋا بولمىغان ھالەتتە ۋە پۇشمان قىلمىغان ھالەتتىكى مۇشۇنداق قومىغا مۇبارەك بولسۇن. نېمىشقا بۇنداق دەيدۇ؟ ئەگەر بۇلار باشتىن نېمە قىلىپ، ئۆز ئىختىيارى بىلەن مۇشۇنداق ئۆمەك ئەۋەتىش ئارقىلىق ئۆزىنىڭكى مۇسۇلمان بولغانلىقىنى ئۇلار ئۇقتۇرمىسا، ئۇزاق قالماي پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ مانا ئۇ يەرنى ھەممىنى پەتھى قىلىپ، ئۇنىڭدىكى مەجبۇر ئۇ يەرگە قوشۇن ئەۋەتىپ، ئۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ، ئاندىن كېيىن ئۇرۇش قىلىپ، ئۇ يەرنى شۇ نېمە قىلىدۇ، پەتھى قىلىپ ئازاد قىلىدۇ. ئازاد قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇلار نېمە بولىدۇ؟ رەسۋا بولىدۇ، ئۇرۇش دېگەن يەرنىڭ ئۆزى رەسۋا بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ ھۆرمەتلىك، ئوبدان ئادەم ۋەيران بولىدۇ، ئۇ چاغدا خارلىنىدۇ، قۇل بولىدۇ، قۇل ئاپىرىپ سېتىلىدۇ. مانا پۇشمان قىلمىغان ھالەتتە. يەنە ئەگەر ئۇنداق ئىمان ئېتىقاد قىلماي، يەنە ئۇنداق تۇرۇۋەرگەن بولسا، ئۇ چاغدا بىز بارغان بولساق، ئۇ ئىشنى قىلىدۇق، ئانا پۇشمان قىلىپ قالاتتى. ئۇ ھازىر نېمە قىپتۇ بۇلار؟ مانا رەسۋامۇ بولماي ئۆز ئىختىيارى بىلەن، ھەم پۇشمانمۇ قىلمايچۇ مۇشتاقچۇ كېپتۇ. مۇبارەك بولسۇن، خوش بولسۇن، دەپچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ئادەملەر دېدىكى، بىز ئەمدى سىلىنىڭ قاشلىرىغا شەھرىل ھارامنىڭكى ئىچىدە كېلىش كۈچىمىز يېتىدۇ. بۇ يەردە ئەمدى ئەرەبنىڭ ئادىتى، جاھىلىيەت ئەرەبلىرىنىڭكى ئادىتى، ئۆزى مۇشرىك، شۇنداق بۇتپەرەس بولسىمۇ، بۇنىڭكى ئېتىقادىدا ئاشۇ كەبىنى بەك چوڭ بىلىدۇ. چۈنكى ئۇ يەردىكى ئەرەبلەرنىڭ ھەممىسى ئاساسەن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى؟ بالىلىرى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياسىغان ئۆي دەپ بىلىدۇ. بىلگەندەك بىزنىڭ بوۋىمىزنىڭكى، جاددىمىزنىڭكى، يەنى دادىمىزنىڭكى مانا ياساپ بەرگەن ئۆيى. ئانداق بولغاندا بۇ بەك ئۇلۇغ ئۆي، بۇ ئاللانىڭ ئۆيى، بىز قىلىپ بەرگەنى دەپ، مەيلى مۇشرىك بولسۇن، بەك ھۆرمەتلەيدىغان كىشىلەر ئۇ. شۇنداق ھۆرمەتلەيتتى. ئۇنىڭدىن باشقا يەنە ئاينىڭكى ئىچىدە بۇ تۆت ئاينى بەك ھۆرمەتلەيتتى بۇلار. تۆت ئاينىڭكى ئىچىدە 12 ئاي بارغۇ ئەمدى. مانا تۆت ئاينى بەك نېمە قىلدى. شۇڭا ئىننە، يەنى ئىننە ئىددەتە شۇھۇرى ئىندەللاھى ئىسنا ئەشەرە شەھرەن. ئاللانىڭكى دەرگاھىدا ئاي 12، ئۇنىڭدىن مىنھا ئەربەئەتۇن ھۇرۇم، ئۇنىڭ ئىچىدە قانچە ئاي بار؟ تۆت ئاي ھارام ئاي بار. يەنى نورمال بىر ئۇرۇش تالاش قىلىش، بىر-بىرسىنى ئۇرۇش، تىللاش، سوقۇشۇش دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئۇرۇشۇش دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ تۆت ئايدا نېمە ئۇ؟ ھارام. بۇ تۆت ئاينىڭ ئىچىدە بۇ ئەرەبلەر بىر-بىرسى بىلەن ھېچقانداق ۋاقىتتا ئۇرۇشمايدىكەن. چۈنكى ئۇلار شۇ ئاينىڭكى ئىچىدە كەبىگە بېرىپ زىيارەت قىلىۋالسۇن دەپ، ئۆزى كاپىر بولسىمۇ. يەنى مۇنداق بىر كىشى ئىكەندە. ئۇ چاغدا ھەر قانچە ئۇرۇشۇپ ئاندىن كېيىن ئۇ تۆت ئاي ئۇنداق بولغان سەككىز ئايدا ئەگەر ئۇرۇشۇش مۇشۇنداق بولۇپ قالسا، قەبىلە، قەبىلە، ئاشۇ ئايماق بىلەن ئايماق دېگەنلىدەك بىر-بىرسىنى ئۇرۇپ تالاپ، ئاشۇنداق، مۇشۇنداق قىلىدىغان ئۇرۇش تالاشلار بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە پارچىمۇ پارچە بولۇپ كەتكەن دەۋر ئۇ. بۇ ئەرەب يېرىم ئارىلى. ھەر بىر قەبىلە بىر پادىشاھ. ئۇ يەنە بىرسىگە ئۇنىمايدۇ. شۇنىڭ بىلەن كىچىككىنە بىزنىڭ ھۆرمىتى قىلدى دەپ، بىزنىڭ پۇلنى ئوغرىلاپ كەتتى دەپ، بىزنىڭ قىزىنى ئېلىپ قېچىپ كەتتى دەپ، يەنە بىرسى بىزنىڭكى باشلىقىمىزنى ھاقارەت قىلدى دەپ ئۇرۇشۇپ، ئاشۇ ھالەتتە ئاشۇنداق بولغان. مانا مەدىنەمدىكى خەزرەج قەبىلىسى بىلەن ئەۋس قەبىلىسىنىڭ ئۆزى مانا 70 نەچچە يىل نېمە قىلغان؟ ئۇرۇش قىلغان بۇلار. ئۇرۇش توختىمىغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەشەگە كېلىپ، ئاندىن كېيىن ئۇرۇش نېمە قىلدى؟ ئۇ يەردە توختىدى. مۇشۇنداق ئىچكى ئۇرۇش، ئىچكى قالايمىقانچىلىق، مۇشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەن. شۇنداق بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار تۆت ئاينىڭكى ئىچىدە نېمە قىلمايتتى ئۇ؟ مانا ھېچقانداق نەرسە چېقىلمايتتىكى، زىلھىججە، زىلقەئدە، مۇھەررەم، رەجەب. مۇشۇ ئايدىچۇ ھېچقانداق بىر تېگىشچۇ قىلمايتتى. مانا بىز بىلەن بۇ ئۆزلىرىنىڭكى ئوتتۇرىسىدا مۇزەر قەبىلىسىدىن ئىبارەت بولغان بىر كاپىر بار. شۇڭا مۇشۇ ئايدا كېلەلەيمىز، باشقا ئايدا نېمە قىلالمايمىز؟ كېلەلمەيمىز، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، بۇ، مەسىلەن، شۇ بەھرەين تەرەپتىكى، شەرق، ھازىر رىياز تەرەپتىكى شۇ يەردە ياشايدىغان قەبىلە ئىكەن، بۇ ئىمرال قايس، رەبىئە قەبىلىسى، ھازىرقى شۇنىڭكى نېمىلىرى، بالىلىرى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەملەر دېدىكى، بۇيرۇسا سىلەر بىزنى بىر ئەمرىن، بىر بۇيرۇق بىلەنكى پاسىل. رەسمىي ئايرىيدىغان، قىل مانى، قىلما دەيدىغان بۇيرۇق بىلەن نېمە قىلسا، شۇ بۇيرۇق بۇيرۇسا بىزنى، دېدى. بۇ يەردە ئەمرى دېگەن گەپنىڭ ئۆزى، ئەمرىنىڭ جەمئىسى ئاۋامىر. يەنى بۇيرۇق. بۇ يەردە ئىش مەنىسىچۇ ئەمەس. يەنى كەسكىن، ھەق بىلەن ناھەقنى ئايرىيدىغان ئىش بۇيرۇسا ئەمەس. يەنى ئاغزىلىرىدىن ئانى قىل، مانى قىلما، ئا قىل، ما دۇرۇس دېگەن گەپنى ئوچۇق قىلىدىغان مۇشۇنداق بىر نەرسىنى دېسىلا بىزگە. بۇنىڭ بىلەن ئاندىن بىزنىڭ ئارقىمىزدىكى كىشىلەرگە دەيمىز، بىز ئۆمەك بولۇپ كەلگەندىن كېيىن ھەم بۇنىڭ بىلەن جەننەتكىچۇ كىرىمىز، دېدى. ئەمدى بۇلار ئەمدى ئىچىملىكنى سورىدى. ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە تەلىم باردى، بىر قانچە كۈن تۇردى، ئانداق قىلىڭ، مۇنداق قىلىڭ دېدى. ئۇ يەردە مۇھىم بولغان ئىش ئەمدى ئىچىملىكتىن سورىدى. يەنى ئىچىملىكتىن دېگەن گەپ قايسىنى ئىچسەك بولىدۇ، قايسىنى ئىچمىسەك بولىدۇ دېگەنلىك ئەمەس. بۇ يەردىكى جاۋاب قارىغان ۋاقتىمىزدا شۇ ئىچىملىك ئىچىدىغان نېمىلەر قاچىلار. بۇ يەردە مۇزاپ نېمە؟ مەھزۇپ. ۋە ئەن ئەۋئىيەتىل ئەشرىبەتى. يەنى ئىچىدىغان ئىچىملىكنىڭ قاچىلىرىدىن نېمە قىلدى؟ سورىدى دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى مانا سورىغاندىن كېيىن، ئۇنداق بولسا ئەمىسە دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قىلغاندىن كېيىن ئۇلارنى تۆت ئىشقا بۇيرۇپ، تۆت ئىشتىن نېمە قىلدى؟ توستى. توسۇپ ئاندىن كېيىن ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئىمانغا بۇيرۇدى. ئىمان ئېيتىش. سەن ئاللا، ئەڭ ئالدى بىلەن ئاللاغا ئىمان ئېيتىڭلار. ئاللا بىر، ئۇ يالغۇز، پۈتۈن كائىناتنى نېمە قىلغان؟ ياراتقان دەڭلار، دېدى. دېگەندىن كېيىن، دەپ ئاندىن كېيىن تۆت نەرسە شۇ تۆۋەنكى نەرسىدىن ئىبارەت. دەپ ئاندىن كېيىن ئاللاغا ئىمان ئېيتىشنى بىلەمسىلەر؟ دېگەندىن كېيىن ئۇلار ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ دېدى. ئەمدى بۇ يەردە ئاڭلاپ بىلسىمۇ، لېكىن ئاۋۇ بۇرۇن كەلگەن ۋە ھاكازا ئەتراپتىكى كىشىلەر بىلەن يەنە بۇ يەردە ئەدەپ ئەخلاق قىلىپ، يەنى ئادىگەرچىلىك قىلماي، ئۇ يەردە ئۇ سورۇندا، ۋاي بىلىمىز مۇنداق دېمەي، نېمە دېدى؟ ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ. ماشۇنداق نېمە قىلىپتۇ ئۇلار، ھۆرمەت قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. مانا ئاللاغا ئىمان ئېيتىش دېگەن گەپنىڭ ئۆزى، ئاللانىڭكى بىر بار ئىكەنلىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى، مانا پەيغەمبەر ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىش. مانا بۇ ئىمان. ئۇنىڭدىن باشقا، ۋە ئىقامىس سالا. ما ئىقامە دېگەن بۇ يەردە پېئىل ئەمەس، ئەقامە، يۇقىمى دېگەن پېئىل ئەمەس، بۇ مەسدەر. بىز يۇقىرىدا دېدۇق، ئەسلى ئىقامەت ئىزاپەتى نۇن تا كېتىپ قالدى دەپ. نامازنى تۇرغۇزۇشتۇر. شۇ نامازنى تۇرغۇزۇش. بۇ ئاشۇ نېمىگە؟ شاھادەتكە، يەنى ئەتىپ بولغان بولدى. ۋە ئىتائىز زاكا، يەنى بۇ مەسدەر ئوچۇق كەلدى. يەنى. ۋە ئەقامەت سالاتە دەپ ئوقۇساق بۇ خاتا ئىبارەتنى. نامازنى ئوقۇي، زاكات بېرىسىلەن، روزا تۇتىسىلەن دېدى. ئۇنداق بولسا ھەجچۇ؟ ئەمدى شۇڭا بۇ ۋەقەنىڭكى ئۆزىدە دەيدۇ ئۆلىمالىرىمىز، مۇشۇ ۋەقە، مۇشۇ ھادىسىنىڭكى ئۆزى، مۇشۇ ھىجرەتنىڭكى 4، 5-يىلى يا 8-يىلى بولغان ۋەقە دەيدۇ. بۇ ھەجنىڭكى پەرز بولدى توققۇزىنچى يىلى. ھىجرەتنىڭكى توققۇزىنچى يىلى ھەج پەرز بولغان، 10-يىلى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ھەج قىلغان. ئۇ چاغدا ھەج شۇ بولمىغان. ياكى بەزى ئۆلىمالىرىمىز دېگۈچە ھەجنىڭكى پەرز بولۇشى تارىخى ھىجرەتنىڭكى 4-يىل يا 5-يىل بولۇپ قالغان دېگەنلىرىمۇ بار. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ يەردە ھەجنىڭكى زادى ھەجگە پەرز بولۇشنىڭكى بىر شەرتى نېمە؟ مەن ئىستىتائەت، يولغا قادىر بولۇش. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ بىلەن كەبىنىڭكى ئوتتۇرىسىدا ھەم كەبىنى پەتھى قىلىپ بولالمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە نېمە بار؟ توسالغۇ بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا ھەجدىن ئىبارەت بولغان بۇ پەرزنى نېمە قىلمىغان؟ دېمىگەنتى دەيدۇ ئەمدى. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بۇيرۇپ، يەنە ئالغان ئولجىنىڭكى ئۆزىدىن بەشتىن بىرىنى چۈشۈپ بېرىسىلەر دېدى. چۈنكى بۇ رەبىئە قەبىلىسىدىن كەلگەن بۇ شەرق تەرىپىدىكى بۇ ئىنسانلار بەك كۈچلۈك ئادەملەر بۇ. ناھايىتى چوڭ قەبىلە بۇ. بىر-بىرسى ئۇرۇشۇپ قالسا، ئۇ يەرگە بارغاندىن كېيىن رەسمىي نېمە قىلىدۇ ئەمدى؟ بىز مۇسۇلمان دېگەندىن كېيىن ئەتراپىدىكى قەبىلە ئۇ يەردە چىقىپ، سەن مۇسۇلمان بولسا ئۇرۇشىمىز دەپ ئۇرۇش بولىدۇ. بۇ يەردە ئۇرۇش بولغاندىن كېيىن ئولجا ئېلىش ۋەقەسىچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئولجا ئالغاچسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن ئۇرۇش بولۇپ قالسا، ئۇ چاغدا قانداق قىلاتتى؟ مانا ئۇلار شۇ كىم نېمە بولسا ھەممە نەرسە بۇلاپ ئېپلا، ئەر كىشىلەر بولسا ئۆلتۈرۈپ، خوتۇن قىزلىرى بولسا بالىلىرى تۇتۇپ ئاپىرىپ، ئۇنى قۇل قىلىپ، سېتىپ، مۇشۇنداق پۈتۈن ئۆي-ۋاقلىرى زادى قالمايتتى، ئۆزىمۇ قويمايتتى ئەمدى. ئەمدى ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن ئۇنداقچۇ بولمايدۇ. بۇ قانداق بولىدۇ؟ بۇ ئىسلامىي دۆلەتنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدۇ. ئەگەر شۇنى ئېلىپ قالسىڭىز، ئۇنىڭكى بەشتىن بىرىنى سىز ئالىسىز. يەنى ئۇنىڭكى ئىچىدىن مانا بەشتىن بىرسىنى ئاندىن كېيىن بۇ ئىسلام دۆلەتكىچۇ بېرىسىز، قالغىنى ئۆزىڭىزنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ھەققى بولغان بولىدۇ. تۆت پارچىنى، مەسىلەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مەسىلەن، 100 كويلۇق بىر نەرسىنى ئولجا ئالغان بولسا، 100 كوينىڭكى ئىچىدىن، مەسىلەن، 20 كوينىڭكى ئۆزىنى غېرىب، مىسكىن، مانا قۇرئانى كەرىم ئاللا دېگەندەك شۇ جايغىچۇ بېرىدۇ. يەنى دۆلەتكە بېرىدۇ، دۆلەت ئۆزى شۇ يەردە تارقىتىدۇ. يەنى ئەمىر ياكى بولماي شۇ ياقتىكى، مانا ھاكىمىيەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن 80 كوينىڭ ئۆزىنى ئۆزى ئايرىم نېمە قىلىدۇ، ئۇنى ئېلىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ھالال كەسىپتە ئۆزى ئىچۇ ئىشلەتسىچۇ بولىدۇ. ئەمدى بۇلارغا بۇ گەپنى دېيىشىچە، چۈنكى بۇلار دەيدۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە دېگەندەك، بۇ ئۇرۇشقا ماھىر، بۇ غەلىبە قىلىپ كېتىدىغان بىر ئادەملەر. ئانداق بولغاندا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىز مۇشۇ ئالغان ئولجىنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى ھەممىنى مېنىڭكى دېۋالماي، ئۆزىڭىزنىڭ ئىچىدە چىققان، ئۇرۇشقا چىقالمىغان غېرىب، مىسكىن، تۇل خوتۇن، يېتىملارغا سىز مۇنىچۇ بېرىسىز. قالغىنىنى ئۆزىڭىز قىلىۋالسىڭىزچۇ بولىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ بۇيرۇقنىچۇ قىلغانتى دەيدۇ. تۆت دانە بۇيرۇق ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارنى تۆت نەرسىدىن توستى. يەنى ئىچىملىكنىڭكى قاچىسىدىن. بىرسى ھەنتەم. ھەنتەم دەيدىغان بىر قاچا باركەن. شۇ چاغنىڭكى ئۆزىدە مۇشۇ تېرىدىنمۇ ياسالغان بىر قاچىنىڭكى ئىسمىنى ھەنتەم دەيدىكەن. يەنە بىرسى دۇببا. دۇببا دېگەن گەپنىڭكى ئۆزى مۇشۇ ھېلىقى كاۋىنىڭكى نېمىسىدىن نېمە قىلغاندەك، ئاشۇنداق بىر نەرسە ياساپ ئىچى، مۇشۇنداق نېمە قىلغان، شۇنىڭ سۇ ياكى ھاراق بىر نەرسە قوشۇپ ئاشۇنداق ئىچىدىغان بىر قاچا ئىكەن. يەنە بىرسى نەقىر. نەقىر دېگەن ئويۇلغان دېگەن گەپ. يەنى يوغان بىر ھېلىقى ياغاچنىڭ ئۆزىنى ئىككى پارچە يا بىر پارچە قىلىپ، ئۇنى ئىچىنى ئويۇپ، يەنى بىزنىڭكى نېمىمىزدەك، ئاشۇنداق قىلغان بىر قاچىنىڭكى ئۆزىنى نەقىر دەيدىكەن. يەنە بىرسى مۇزەپپەت. مۇزەپپەت دېگەن مۇشۇ ئۇ قاچىنىڭكى ئۆزىنى قاچا قىلىپ بولغاندىن كېيىن زەيتۇن يېغىنى مايلايدىغان سۇپسېرىق ياكى شۇنداق پار-پار پارقىرايدىغان بىر قاچىنىڭكى ئۆزى شۇكەن. مانا بۇ قاچىنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا ھاراق ھارام قىلىنغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەر بۇ قاچىنى، شۇ ھاراقنى ئىچىشتە بۇ قاچىنى ئىشلىتىدىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قاچىنىڭكى ئۆزىنى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە توسۇشى نېمىشقا؟ ئەگەر بۇلار بۇ قاچىنى يەنە ئىچىپ قالسا، ئىشلىتىپ ياكى يېمەك ئىچىپ، شۇنىڭ بىلەن، بۇرۇن ئىچكەن، بۇرۇن ئىچىپ، ھاراق ئىچكەن نەرسە يادىغا كېلىپ كېتىپ، شۇ ھارام نەرسىنى قىلىپ قالىدۇ دەپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىستە ۋاقىتلىق بۇنىچۇ ئىچىشنى نېمە قىلغان؟ توسقان. يەنە بۇ ئىش توسۇپ بولغاندىن كېيىن بۇلىغا، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ باشقا بىر ھەدىستە مەن سىلىدىن مۇشۇنداق قاچىدىن نېمە قىلغان؟ مېنى ئىچىشتىن توسقان، ئەمما بۇنى ئىچسەڭلارچۇ بولىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسلەر بار. بۇ نېمە ئۇ؟ شۇ ھەدىسلەر مانا ھەدىستە مەنسۇخ، ئەمەلدىن چۈشۈپ قالغان. ۋاقىتلىق دېگەن ئىشىمىز شۇ، شۇ. يەنە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى، بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ھارام نەرسە بولغان بولسا، ئەگەر شۇ ھارام نەرسىگە ئاپىرىپ قالغان ھەر قانداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇنى توسۇش كېرەك. يەنى بۇ نېمە دەيمىز ئۇنى؟ سەددۇ زەرىئە. سەددۇ زەرىئە. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە، سىلەر بۇنىچۇ يادى ئېلىڭلار، مۇستەھكەم يادى ئېلىڭلار. ۋە ئۇنى سىلىنىڭكى ئارقاڭدىكى كىشىلەرگىچۇ يەتكۈزۈڭلار، خەۋەر بېرىڭلار، مانا مۇشۇ، مۇشۇ ئىكەن، دەپ ئاشۇ قېلىپ قالغان قەبىلىدىكى ئادەملەرگە دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. بۇ ھەدىسنىڭكى مانا راۋا لەپزىسى كىم ئۈچۈندۇر؟ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىچۇ ئۈچۈندۇر دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مانا ئىماننىڭكى نېمە ئىكەنلىكىنى، شۇنىڭدەك ئىماننىڭكى ئىچىدە يەنە ئاشۇ بىر قانچە نەرسىنىڭكى بار ئىكەنلىكى، مۇرەككەپ ئىكەنلىكىنى بۇنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بۇ يەردە ئىمان ئەسلىدە ئايرىم، بىر يەرگە كەلگەن ۋاقىتتا ئىمان بىلەن ئىسلامچۇ ئايرىم-ئايرىم بولىدۇ ئۇقۇمى. ئەمما ئايرىم كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىسلام بىلەن ئىمان نېمە بولىدۇ؟ مۇنداق ئاتىلىش جەھەتتە ئوخشاش. بىردەم ئۇنى، بۇ بىردەمچۇ بۇ بولىدۇ. ئەمدى شۇنىڭدەك ئىمان ئېيتقىچىنىڭكى ئىچىدىمۇ يەنە نېمە باركەن؟ مەنھىي ئىشلارچۇ باركەن. پەقەت ئىمان دېگەن مانا قىلىپ قويۇش بەش، تۆت نەرسىنىڭ ئۆزىنى ئەمەس، ئۇنىڭ ئىچىدە يەنە نېمە باركەن؟ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توسقان، ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىمۇ ئىماننىڭكى تەركىبىنىڭكى ئىچىدىنچۇ بىر قىسمى ئىكەن. ئۇنداق بولغاندىكىن، مانا ئىمان، ئىسلامچۇ مۇشۇنىڭدىنچۇ ئىبارەتكەن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. ئەمدى بىزنىڭكى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچە بولسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەر بىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق.